والصلاة والسلام على من لا نبي بعده، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا والذين هادوا والنصارى والصابئين من آمن بالله واليوم الآخر وعمل صالحا فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العظيم. سورة البقرہ ءِ یہ آیات، إن الذين آمنوا والذين هادوا والنصارى، یہ آیت ءِ درمیان ءَ جملہ معترضہ ءِ بنی اسرائیل ءِ قصہ آنی درمیان ءَ۔ یہ آیت ءَ را اللہ تعالیٰ یہ موقع ادا آورتے، شے آیت ءَ دیم ہما مردمانی تذکرہ ات کہ آ اللہ ءِ حکمانی خلاف ورزی اور ہما چیزاں کہ اللہ تعالیٰ منع کرتت، ہما ممنوعاتانی ارتکاب اش کو اور ہما کہ حرام چیزاں ہماوانی مرتکب بوتن اور اللہ تعالیٰ آوانی سرا چہ طریقہ عذاب آؤ، ایشانی تذکرہ بو۔ کہ یعنی بنی اسرائیل ءِ ہمے مردم کہ حضرت موسیٰ علیہ السلام ءِ دعوت ءَ را نہ منتش، موسیٰ علیہ السلام ءِ مخالفت ءَ اش کو، اللہ تعالیٰ ءِ احکاماتانی خلاف ورزی ءَ را کرتش، تو اللہ تعالیٰ آوانی سر چون سزا آؤ۔ نوں شد و پد دیما اللہ تعالیٰ یک قانون وتی قانون بیان فرمائنگ ءَ کہ امئے نزینک قانون ایش انت۔ قانون ایش انت کہ ہر چونیں مردمے بی، امئے نزینک مچ برابر انت۔ چاہے کس انت یہودی یے، چاہے عیسائی یے، چاہے صابی یے، ہر چونینے کہ است، اگر آئی اللہ تعالیٰ ءِ سرا ایمان آؤ، جوانیں عمل کو، عقیدہ و عمل آئی درست بوتن، تو آئرا اللہ تعالیٰ کس جنت داخل کن۔ یعنی یک مردمے کسے اگر یہودی انت، آئی دل ءِ تہ گپ مئی کہ من اگر نوں اسلام بیارین، ایمان ءَ و پد عمل کنین، شود و پد اللہ تعالیٰ انگت ہم نہ بخشی، یہ خاطر کہ شدے من یہودی بوتگم۔ لہذا اللہ تعالیٰ اشی یہ وہما یہ خیال شد دلا در کن۔ ہر چونینے بی، ہر مذہب ءِ مردمے بی، چاہے کسی یہودی، چاہے عیسائی، چاہے مشرکے، لیکن اگر ایمان آؤ تو اللہ ءِ قانون ہمیش انت کہ ایمان آؤ توبہ کو، آئی توبہ قبول انت، آئرا اللہ تعالیٰ کسی جنت ءِ تہ داخل کنتے۔ تو اللہ تعالیٰ ادا وتی قانون را بیان کو کہ امئے نزینکا مچ برابر انت، یعنی سرا ہر چونینے بوتا، یہودی، نصارا بی، ہر چونینے کہ بی، ایمان آرگا و پد آئی کسی گناہ نہ کہ اما معاف کو، تو امئے نزینکا مقرب مردم، امئے نزینکا آئرا آ قابل قبول انت۔ یہ اللہ تعالیٰ ءِ کس انت قانون بیان بو، ہما مردمانی کس انت دل ءِ وہم و خیال ءِ دور کنگ ءِ خاطر کہ کس دل ءِ تہ یہ مئی کہ اما انکسیں ٹوئیں غلط مذہب ءِ سرا وتی زندگی ءَ گوازینتا، اما نون اگر اسلام بیاریں، اسلام آرگ ءِ باوجود کسے اما اسلام قبول مبی، ہمے خاطر اللہ تعالیٰ ءَ وتی کسیں قانون ءَ را بیان کو۔ باقی دا یہود ذکر کو اور نصارا ءِ اور سیمی کسیں صابئین ءِ۔ صابئین یہ گوشن ہما امت تن کہ ابراہیم علیہ السلام بعد گوشتا یہ امت تن، تو یہ شان اللہ ءِ نبی ءِ کہ زمانہ ردی ایشانی سرا ہم واجب ات۔ یہ صابئین ءِ بارہ مختلف کستے قول استن۔ تو بعض گوشتا کہ مشرکان اگر کسے مثلاً یک اہل کتاب بود یکے، تو مشرکان آئرا گو سبا، یعنی اگر یک مشرک، مشرکان چونکہ گناہ کتاب نہ ات، تو کسے اگر مثلاً یہودیت اختیار کرتیں تو مشرکان آئرا گو صابی، کہ یعنی دینار بدل صابی بوتگے۔ اللہ ءِ نبی ءَ را ہمیشان صابی ءَ گو، یہ خاطر کہ اللہ ءِ نبی ءَ را کتابی کتگ بو، تو آئرا ہم گوش صابی آوان گو۔ تو صابئین یہ یک سیمی جماعت ات، بعض گوشتا ابراہیم علیہ السلام ءِ کس امت ات، تو اللہ تعالیٰ فرمائنی کہ امئے نزینک مچ برابر انت۔ ہر چونیں امت والے بی اگر اللہ تعالیٰ ءِ سرا ایمان آؤ قیامت روچ ءِ سرا، تو آئی خاطر ہچ قیامت روچا ہچ قسم خوف اور غمی کس نیست۔ یہ درمیان من شمار گوئی جملہ معترضہ ہے۔ دیما دوارگ اللہ تعالیٰ بنی اسرائیل ءِ کس انت واقعہ بیان فرمائنگ ءَ انت کہ واقعہ چو کسی تنے دات کہ حضرت موسیٰ علیہ السلام ایشانا گوشتن کہ من شمارا برین اودا کوہ طورا، چونکہ ہر وقتی موسیٰ علیہ السلام کہ تورات را آؤ تو ایشان گو اما نہ منن کہ تورات اللہ تعالیٰ کتابے، تنکہ اللہ تعالیٰ گما وت گپ مجن، اللہ تعالیٰ مارا بگوشی گڑا اما منن۔ اودا کہ شتن تو اللہ تعالیٰ وت ہمے گو کہ یہ تورات یہ منی کتابیں، اللہ تعالیٰ کلام را ایشان اشکت، اشکگا پد ایشان دوبارہ مطالبہ کو، بوت کن کہ اللہ تعالیٰ آواز مبی، دگرے آوازیں، لہذا اما تنکہ اللہ را پد چمان نہ دیسا اما تما وقتا کسے نہ منن۔ تو یہ گپارا کہ جتش تو اللہ تعالیٰ ایشانی سرا یک واری کسے موت آؤ، موت آرگا و پد پدا موسیٰ علیہ السلام دعائے وجہ اللہ تعالیٰ ایشان دوبارہ زندہ کو۔ تو تورات تہ ہمے کہ احکامات اتن، احکاماتانا ایشان سیل کو کہ احکامات اتن، چین احکامات اتن کہ مشکل ان۔ تو ایشان گو یہ وڑی مشکلیں احکامات سر شما عمل کنگا نبی۔ یعنی تورات احکاماتاں ایشان انکار آ رکو۔ تو ہمے وقت اللہ تعالیٰ کوہ طور شما جاگہ چست کو، آورت ایشانی سرگ اسرا داشتے۔ اور اللہ تعالیٰ فرمائنت کہ گوش نوں اے احکامات منت یا نہ منت۔ نون ایشان سیل کو کہ قریبیں کوہ مئے سرا کپی، کوہ طور مئے سرا۔ نون ایشان منت کہ ہاں اما منن، ٹھیک ہے، اما ایشی سرا کسے عمل کنن۔ تو اول سرا ایشان عمل کنگ ایشان انکار کو، ہر وقت کہ کوہ طور ایشان سربرا کپگ قریب اتت، تو اے وقت اشی ترسے وجہ ایشان گو اما کسے منت، شود و پد دوارگ ایشان انکار کنگ ارا کسے شروع کو۔ اے واقعہ یہ سار اللہ تعالیٰ کسے ادا ذکر کو کہ کوہ طور ایشان سرا چست بو، چست کنگ بو۔ نو ادا یک سوالے، سوال ایشن کہ ہر وقت کہ بنی اسرائیل ایشان تورات را اول سرا نہ منت، تو اللہ تعالیٰ کوہ طور کہ آوان سرا داشت کہ کوہ آوانی سرا کپگ قریب ات، نون ایشان منت۔ تو ایوڑیں تو منائنگ یہ تو اکراہ بیگئیں، اکراہ ایمان بیگئیں، حالانکہ شریعت تہ اکراہ تو نیست کہ لا اکراہ فی الدین، دین تہ اکراہ نہیں کہ یک مردمے را توپک زورا مسلمان کنے، تو یہ وڑ نہ بی۔ تو شیشی معلوم بی کہ کوہ ایشانی سربرا ات، ایشان کہ منت، تو یہ تو اکراہ بیگئیں۔ لیکن ایشی جواب مفسرین کرام داتا یہ اکراہ نہیں۔ اے خاطرا کہ اکراہ ہما وقتا بوتیں کہ ایشان اگر وت طلب مہ کرتیں تو ایشان ہمے چیز دئیگ بوتیں۔ ایشان یک وار وت طلب کو کہ ہمارا کتاب بی، کتاب کہ آت وت ایشان گو اما بیان اللہ گپا بشکن۔ نو یہ مش مطالبانہ کہ وت کہ کرتنتے، نون اگر خلاف ورزی کن ایشان سرا اگر کوات، یہ کسے اکراہ نہیں۔ یک مفسر ایشی خاطر یک کسے مثالے پیش کرتا، مثالے پیش کرتا چو کہ مدرسہ تہ داخل بیگ یہ واجب و فرض نہیں، لیکن یک مردم یہ آت کہ مدرسہ تہ کہ داخل بو، نون آئی خاطر واجب ہیں کہ بغیر اجازت در مئیے۔ اگر بغیر اجازت در تو استاد آئرا چون کن؟ کم پکڑوئی کنتے نہ کنتے؟ کنتے۔ تو ایشان اول سر شان سزا دیگ نہ ات، لیکن شان وت کہ کتابا را کہ طلب کو، کتاب کہ رست ایشانا، نون کہ عمل کہ نہ کن، اللہ تعالیٰ ایشان ہم کم پکڑو کو، کوہارا شان سربرا کسے آورتش۔ تو ہمے وقتا کہ کوہارا شان کہ سربرا آورتے، دیما سورہ اعراف تاما کئے، تو ایشان برزا کوہارا سیل کو کہ چو مبی کسن کوہ ہمے سرا کپی۔ تو ایشانی مود یک طرف چوٹ بوتن، جال بوتن۔ یہ تا مروچی کسی یہودی ہرچین کس وتی موداں یہ چپا سیم جوڑ کن، یک طرف کننتی، یہ ہما یہودانی طریقہ ہیں۔ ہمے خاطر اسلام تی وڑی مود ایر کنگ کہ یک طرف ایشان سیم کشگ ایشان، چونکہ سیم سنت ہمیش کہ مردم درمیان اب کشی، تو یک سائیڈا سیم کشگ یہ یہودانی طریقہ ہیں۔ یہ ہمے یہود کہ ہر وقت کوہ ایشان سرا کپگ ایتت، یہ ہمے وڑ کام پکڑو اتن، تو ایشان چو سیل کن کوہ کپی نہ کپ بارن کہ مئے سرا، تو ایشان مود یک طرف چو چوٹ بوتن۔ تو تا مروچ ما گندت کہ اسے ہمے بعض مسلمان ہم آوان شیوا اختیار کنن، وتی مودان چپا سیمہ کنن، یک طرفا کسے وتی مودان ایر کنن۔ تو یہ ہم آوانی طریقہ ہیں۔ تو اللہ تعالیٰ کوہارا ایشان سربرا آؤ، تو ایشان اول سرا منت۔ دیما اللہ تعالیٰ یک دگہ واقعہ بیان فرمائنگا ایشانی کہ نافرمانی ہے، آ ایشن کہ ایشانی یک دگہ قومی اتت، آ ایلہ یک مقامی ات، ایلہ مقامی ات آباد اتن۔ یہ حضرت ہارون علیہ السلام زمانہ ات کہ حضرت ہارون علیہ السلام را، حضرت داؤد علیہ السلام ہے۔ داؤد علیہ السلام را اللہ تعالیٰ ایشان طرف دیم داتت، تو یہ قوم خاطر اللہ تعالیٰ یہ حکم کرتت کہ ہفتہ روچہ شما شکار کرتا نہ کنیت۔ اصل ء تے انچیں قوم ایتت کہ یہ دریائے نزینکا آباد اتن، تو ایشاں مچھی ء شکار کو۔ تو اللہ تعالیٰ ایشانا حکم داتت کہ ہفتہ روچہ شمئے شکار ممنوع، کس شکار کرتا نہ کن۔ تو یہ اللہ تعالیٰ طرف حکم ات۔ تو ایشان چون کو، ایشان ہمیشی بارہ حجت بازی کو، اللہ تعالیٰ حکم خلاف ورزی را شروع کو۔ ایشان سیل کہ ہفتہ روچہ مئے شکار نہ بی، نو ہفتہ کہ روچ بوت، قدرتی انشاء اللہ تعالیٰ طرف آزمائش ایتت۔ تو ہفتہ کہ روچ بو، مچھی چہ سمندر دریائے برزائے کاتنگ، درائے بوتنگ۔ اور ہما روچا کہ ہفتہ نہ آتت تو آ روچا تک کسے مچی جال شتنگ۔ نو یہ روچا کہ مچی درائتنگ، شکار ممنوع ات۔ آ روچا کہ شکار جائز ات، آ روچ شکاردار مچی درائے نہ بوتنگ۔ یوم سبتهم شرعا و یوم لا یسبتون لا تأتیهم۔ ہفتہ روچا مچی برزا کاتنگ، آدگہ روچا مچی جالا شتنگ۔ تو ایشان سیل کو کہ یہ روچا مچی کہ است مارا منع کنگ بوتا، تو ایشان یک طریقہ کہ است اختیار کو۔ یک طریقہ یہ اختیارش کو کہ شمی دریایا گونڈ گونڈ دگہ جوش جوڑ کو اور آوان باز کھڈ جوڑ کو کہ آپ جول اودا بوشتی۔ نون ہمے روچ کہ بو ہفتہ روچے، ایشانی ہمے مچی کاتا ہما گونڈیں کھڈانی تھا۔ ایشان تو ہمیشان راہ را بند کو۔ ظاہر ہے دریائے مچی گرگ تو مشکل ہیں، لیکن اگر گونڈیں کھڈ شاہی مچی گرگ مشکل ہے مگا؟ مشکل تو نہیں۔ نو ہفتہ روچ مچی مچ بند بوتن۔ یک شنبے کاش مچی شکار گشتے آئے ہفتہ ما شکار نہ کرتا، اما اللہ تعالی حکمہ کہ اسے من نہ گائیں، یک طریقہ یہ کرتے۔ اور بعض ای طریقہ کو کہ ہفتہ کہ روچ بو مچی برزا کاتن، مچی ار گت پو دستا۔ بہ مچی ء لٹک ء یک چٹے بستے اور دوارگ ہمود یک دریائے کنارہ یک میے جتے، ہمے چٹار بہ میا بستے، مچی ء را آپے تہ یلہ دا۔ نو مچی پہ چٹا بندوک آپے تھا، لیکن دور شتہ نہ کن۔ یک شنبے کہ روچ بو، کات ہمے چٹار چکت چکت مچی ء را کاوٹ دارے کرتے۔ گوشتے اما ایش اللہ حکمہ من نہ گئے، اما ہفتے رو شکار نہ کرتا، بلکہ اما یک شنبے رو شکار کرتا۔ یہ گو اللہ تعالی احکاماتاں کسے شئی طریقہ مذاق کو۔ اللہ تعالی احکاماتاں کہ مذاق کو، اللہ تعالی ایشانی سرا عذاب آؤ، دنیا ء تہ اللہ تعالی ایشان گتنگ۔ عذاب صورت اے بو کہ باز ای دو جماعت بوتنگ۔ یک جماعت ہما وتنگ کہ آوان مچی شکار کو، دومی جماعت ایشان ہما وتنگ کہ آوان ایشان منع کو۔ سیکن یہ وڑ مہ کنت، اللہ حکم خلاف ورزی مہ کنت، ہفتے روچا کہ مچی منع شکار کنگ، شما مچی مہ گرت۔ ایشان گناہ اما گرن۔ تو ہماوان کہ منع کو، آ شہ عذاب بچتنگ۔ ہماوان کہ منع نہ کو، آ عذاب ء تہ گرفتار بوتن۔ مفسرین کرام قرآن تہ ہمایہ گئیں، یہ واقعہ رے طریقہ لکھتا۔ نو یہ دو جماعت بوتن۔ یک کہ ہمایتن کہ آوان گو حیلہ بازی شکو مچی شگت۔ اول تو ہمیں طریقہ را کرتش کہ چٹی بستش یا ہمیں راہش پچکو۔ آخر صراحتاً اللہ حکم انکار کنگا لگتن کہ ہفتہ روچہ بالکل شکار آرام شروع کو، مچی باقاعدہ بازار ایشانی کستن بائے بوتن۔ تو اللہ تعالی اے طریقہ ایشانی سرا عذاب آؤ، ہمیشان کہ مچی شکار کو اور ہماؤں کہ شکار نہ کو۔ شکار نہ کنوکاں درمیان یک دیوالے بست، تاکہ شکار نہ کنوک یک طرف آیتنگ اور ہماؤں کہ مچی شکار کو آ یک طرف بوتنگ۔ نو یک روچی بوت کہ ہمے مردم کہ شکار شکو اللہ تعالی ایشانی سرا عذاب آؤ، اے مچ کس ایشانی شک شپا وتی گسان تہ وپتہ دم۔ مچانی شکلان اللہ تعالی گو بولو شکلا تبدیل کو۔ اے مچ ہمود بولو جوڑ بوتنگ۔ تو ہماوان کہ شکار نہ کو، آ صوب سر پاد آتنگ۔ آوان سیل کو کہ یہ دومی قوم چہ آواز نہ۔ تو ایشان شمی دیوال سربر سیلش کو کہ ایش درائے نہ بیان۔ آتنگ گسان تے ایشان سیلش کو کہ ایشانی مچانی شکل کسیں بولو جوڑ بوتا۔ تو آوان ایشانا کسیں سوچ کو، شما پچی اے وڑ بوتگو، یہ نو گپ جت نہ کرن، صرف چمانش ارس آیگا ایں کہ اللہ تعالی ایشانا کسیں طریقہ گرفتار کو، مچی بولو جوڑ بوتنگ۔ ٹوئینش، گونڈینش، پیرینش، مچ بولو شکلا جوڑ بوتنگ۔ بعض مفسران لکھتا کہ ایشان تے پیرین ارشین کاتا تن اللہ تعالی آوان خنزیر شکلا جوڑ کو، اور ارشین کہ جوان تن، گونڈین تن، آ مچ بولو شکلا بوتنگ۔ تو اللہ تعالی فرمائنی، فجعلناها نکالا لما بین یدیها وما خلفها وموعظة للمتقین۔ یہ واقعہ را مشمع خاطر، یہ خاطر بیان کو کہ اللہ ءِ احکاماتانی خلاف ورزی کنگ چونیں ٹوئیں کسیں جرمے۔ اگر اللہ تعالی احکاماتانی صراحتاً خلاف ورزی بی، اللہ تعالی دنیا ءِ تہ ہم کسیں تے عذاب کاری۔ تو دنیا ءِ عذاب، آخرت ءِ عذاب خاطر یک چیوی نمونہ اے کہ اللہ تعالی آخرت ءِ تہ ہم عذاب آورت کن۔ ہر وقت کہ اللہ ءِ حکم صراحتاً پروشگ بین، درائے درا اللہ تعالی احکامات کسیں پروشگ بین، سود، سٹا، ربا، ایوڑیں کاروبار سر عام کسیں تے بین، سرکاری سطح کسیں سود کاروبار کی بی، تو اللہ تعالی دنیا ءِ تہ عذاب کاری۔ یہ عذاب اللہ تعالی فرمائنی کہ یہ آ واقعہ را ہم شمئے خاطر ایک عبرت تے کو۔ ہر کسی کہ اللہ تعالی حکم صراحتاً خلاف ورزی ءَ کن، تو یہ طریقہ آ کسیں اللہ تعالی عذاب آئی سر ءَ کاین۔ نو یہ زمانہ ءِ تہ سئے کنن، چینکہ حرامیں کار، ہما حرامیں کار کہ آوانی حرمت چہ نص قطعی ثابت انت۔ سود حرامیں چیزے کہ حرامیں نہ انت۔ سود ہما گناہیں کہ اللہ تعالی یک گناہ خاطرہ یہ اعلان نہ کرتا کہ گوں من جنگ کن۔ سود واحد انت کہ سنتے گناہیں کہ ہر کس اللہ تعالی اعلان کرتا، ہر کس سود وا آئی گوں من جنگ اعلان کرتا۔ نی جنگ اعلان انت گناہی۔ تو سود وڑیں کسیں ٹوئیں گناہے، نوں سود سرکاری سطح پر اینکہ کسیں سود ورگ بی، یک ملک شہ دومی ملکا سودی قرضہ گرگا انت، یک ادارہ شہ دومی ادارہ کسیں سودی قرضہ گرگا انت، بغیر سودہ کس کسر قرض کسیں دئیگا نہ انت۔ تو اللہ ءِ حکم، یعنی صریح حکمانی خلاف ورزی کہ بی، تو اللہ ءِ عذاب کسیں درائے درائے کایا۔ تو یہ حکم، یہ مردمان کہ اللہ تعالیٰ ءِ احکامان صراحتاً خلاف ورزی کو، تو اللہ تعالیٰ اشانی سر کسے عذاب آؤ۔ دیما اشانی یک دگہ واقعہ ہے، آ واقعہ آئے گئے۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ إن الذين آمنوا والذين هادوا والنصارى، اما مردمے کہ ایمان شاو، باقی ایمان والائیں خطا، اما سر ایمان والائیں ذکر انچ برکت خاطر ذکر اش کرتے، لیکن یا اصل گپ یہودی و نصارائیں گو۔ والذین هادوا، ما کہ یہودی بوتن، موسیٰ علیہ السلام دین سر شگو، والنصارى، ما کہ عیسائیت امت عیسیٰ علیہ السلام، والصابئین، ما کہ ابراہیم علیہ السلام امت تم، من آمن، ہر کس کہ ایمان آو، بالله واليوم الآخر، ہر کس اللہ تعالیٰ سر ایمان آو اور یوم آخرت سرا، وعمل صالحا، اور جوانین عمل کو، تو فلهم أجرهم، تو آوان خاطر آوان اجریں، عند ربهم، اللہ تعالیٰ نزینکا، ولا خوف عليهم، آوان خاطر ہچ قسم خوف نی، ولا هم يحزنون، اور آ غم نہ کنن۔ وإذ أخذنا ميثاقكم، اما وقتا یاد کنیت۔ من گو یہ جب درمیان جملہ معترض ہے، دیما دوارا بنی اسرائیل واقعہ شروع بہ گئے۔ وإذ أخذنا ميثاقكم، ہر وقت اما گت چشما پکا وعدہ۔ میثاق اور عہد درمیان فرق چی کہ عہد چی ورشن کہ دو درمیان، اور میثاق کجا وعدہ شن گو؟ قسم مؤکد کنگ بی آئرا۔ وإذ أخذنا ميثاقكم، ہر وقت ما شما پکا وعدہ گت، ورفعنا فوقكم الطور، شما سر ما کوہ طور را برز کو، شما پدا یہ گپار منت کہ اما ایمان کارن، اما منن، خذوا ما آتيناكم، گرت ما چیزی را کہ ما شما را داتا بقوة، قوت تا، یعنی اوان سر عمل کن، بالتعليم والتعلم۔ واذكروا ما فيه لعلكم تتقون، اور یاد کنت ہما احکامان کہ اشتاستن، لعلكم تتقون، عقاب اللہ، تاکہ تتقون مفعول محذوف ہیں۔ شما شہ اللہ تعالیٰ کسے عذاب بچت۔ ثم توليتم من بعد ذلك، شما شہ دو پد گشت و برگشتہ بوت و اعراض کو، فلولا فضل الله عليكم ورحمته، اگر اللہ تعالیٰ فضل مبوتیں مہلت دئیگے وجہ، تو لعذب، اللہ تعالیٰ شما را عذاب دا، لولا فضل الله عليكم ورحمته لكنتم من الخاسرين، تو شما خسارہ ایتا تباہ بہو کہ مردمان بود و خسارہ تا کپوکان۔ ولقد علمتم الذين اعتدوا منكم في السبت، تحقیق شما زانت ہما مردمان کہ آوان شما تجاوز کو، فی السبت معنی دربارہ حکم ہفتہ، دربارہ حکم سبت، یعنی ہفتہ روچے حکم بارہ کہ اما شما شکار منع کرتت، تو شما ششما ہما مردمان منکم، یعنی بعض کو، چونکہ بعض ہفتہ شکار کو، بعض نہ کو، تو فقلنا لهم، اما آوان گو امر تکوینی حسابا، كونوا قردة خاسئين، ذلیلیں کہ سنتے شما بولو جوڑ بیت، فجعلناها نكالا، اما یک قصہ را یک عبرت جوڑ کو، لما بين يديها، اما ہم عصریں قریبی مردمان خاطرہ، وما خلفها، اور پدے مردمان خاطرہ، یک نزینکی مردمان خاطرہ اور دوری مردمان خاطرہ، وموعظة للمتقين، اور اما مردمی کہ تقوی اختیار کن پراوان خاطرہ یک نصیحت تے کہ اللہ حکم صریح خلاف ورزی کنگے وجہ اللہ تعالیٰ دنیا تا عذاب کاری۔ وإذ قال موسى لقومه إن الله يأمركم أن تذبحوا بقرة۔ یہ واقعہ یک دگہ واقعہ کسے پیش آت، یہ واقعہ توجہ سر گوش داریت تو یہ پورا رکوع تفسیر کسے شما سمجھائے گئے۔ اصل واقعہ یہ وڑ بو کہ ہمیں بنی اسرائیل تا حضرت موسیٰ علیہ السلام زمانہ یک مردم ایتت، آ باز مالدار ایتت۔ ایشی بارہ چونکہ روایت مختلف کائیں، شاوان کہ یک روایت عام طور پر آئرا ذکر کن، ہمارے مشمع دیما عرض کنی۔ یک مردم ایتت باز مالدار ایں۔ تو ایشرا ہچ اولاد نہ بو۔ ایشرا یک دگہ برازاکے اتت، تو آئی سیل کو کہ اینکسے مالداریں مردمے، ایر تنکہ زندگی وتی مالے سرا وت قابض ایں۔ پچے نہ من ایشرا بکشیں، اگر قتل کنیں تو ایشی مال دولت نہ رسی۔ ظاہر ایں کہ آئی جندا زاگ نے، من آئی برازاک اوں، تو آئی ہمے طریقے اختیار کو کہ یک انچیں وقت یا غفلت وقت کسر معلوم نہ ات، آت وتی ہمے ناکوار کشتے۔ ناکوار یعنی پسے براسا را وتی قتل کو۔ قتل کو، قتل کنگا و پد ایشرا یک جاگہ کسن دور دا اور آت مردمانی کو گوشتی بیا کہ اما یک مردمی جنگ بوتا۔ شاش کالن کہ وت قتل کرتت، لیکن مردمانی کو کہ می ناکوار کیا جتا۔ تو مردم آتن سوچ کنان، سوچ کنان، ہچ معلوم نہ بی۔ تو ہمے درمیان یک ایدت آئی گو سیکن، شما پشی پریشان ہوئے قاتل بارا۔ شما درمیان اللہ نبی حضرت موسیٰ علیہ السلام موجود ہیں۔ تو شما چو کنے تو تی مسئلہ بیارت موسیٰ علیہ السلام نزدیکا، حضرت موسیٰ علیہ السلام اشی وت کسے فیصلہ آیا کن۔ تو یہ مردم آتاں حضرت موسیٰ علیہ السلام نزدیکا کہ یک مردمی قتل بوتا، نون قاتل درست نہ بی، حالانکہ قاتل کئے اتت؟ ہمے آئی برازاک اتوت، لیکن آئی اترا چیر دا، آئی گو شاید من آئی مالا حاصل کنی۔ تو موسیٰ علیہ السلام رش گو کہ مردم قاتل معلوم نہ بی، تو نون چون کنم؟ تو موسیٰ علیہ السلام را اللہ تعالیٰ وحی کو کہ تہ ایشان بگو، شما یک گوکے ذبح کنیت، گوکا ذبح کنگا و پد ہمے گوکا یک عضوے را بزوریت، بمے گوکا جندا بجنیت، تو ہمے کس انت بے مردگا بجنیت، تو ہمے مردگ زندگ بی اور وتی قاتل ء وت بیان ء کن کہ من کئے کس انت قتل کرتا۔ تو اللہ تعالیٰ یہ حکم ء را دا۔ لیکن یہ بنی اسرائیل خباثت چو کہ زی ہم بیان بوتن، ایشان دوارہ گوں موسیٰ علیہ السلام حجت بازی ار شروع کو۔ اللہ تعالیٰ ایشان حکم دا کہ گوکے ذبح کنیت۔ تو حدیث ء تہ کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ایشان ہر وڑیں گوکے اگر ذبح کرتیں، آئی یک عضوے را بجتیں بی میت ء، میت ء گپ جت۔ لیکن ایشان وت شروع کو، ایشان گو اے حضرت موسیٰ، تئی اے بگو کہ آ گوک چونیں گوکے بی، آئی را صفت بیان کہ چونیں گوکے بی۔ تو آواں وت سختی آر شروع کو۔ تو موسیٰ علیہ السلام فرمائنت کہ اللہ تعالیٰ فرمائنگئیں، انچیں گوکے بی کہ چٹ پیرینے ہم مبی اور چٹ گونڈینے ہم مبی، بلکہ درمیانہ اینے بی۔ یہ حکم کسے آت، تو لہذا شما یہ وڑ کنیت۔ پدا دوارگ آتہ موسیٰ علیہ السلام ء دا کہ اے موسیٰ، تئی اے بگو کہ رنگ چونینے بی۔ حالانکہ شد دیما ہر چونیں آواں گوکے بکشتیں، حالا آوانی مسئلہ حل بو، لیکن وت سختی کنانن کہ اے موسیٰ، تئی اے بگو کہ ایشی رنگ چونینے بی۔ تو موسیٰ علیہ السلام فرمائنت کہ اللہ تعالیٰ فرمائنگئیں کہ زرد رنگے بی، انچیں رنگے بی کہ آئی زردی ء وجہ کہ مردمانی نظر ء تا کس گندے یک چیزے باز زرد بی، چو روشے وڑ تیز بی، تیز زردینے بی کہ مردم نظر ء تا ہم چو جوان معلوم بی، خوبصورت معلوم بی مردم ء را۔ تو پد دوارگ آتہ موسیٰ علیہ السلام ء دا، اے موسیٰ، تئی اے بگو مزید ایش صفت چے بیان؟ تو موسیٰ علیہ السلام ء گو اللہ تعالیٰ فرمائنگئیں کہ انچیں گوکے بی کہ گوں آئی ہچ کشت و کشار نہ بوتا، یعنی کارے تا آئرا استعمال کنگ نہ بوتا، چو کہ گندے کہ لنگار وغیرہ گوں گوکاں کنن، انچیں بوتا گوں آئی کار کنگ نہ بوتا اور پرائی آپ کشگ نہ بوتا، چو کہ یک جاگہے آپ کہ کشن تو ہمے دول ء چٹا بہ گوکا بندن، گوکا کہ ہے کنن، گوک رو تو ہمے دول دران کنت، پہ آرام کشن، پہ گوکا مکشن ہمے وڑ۔ تو اللہ تعالیٰ فرمائنت، اے وڑیں گوکے مبی کہ آئرا استعمال کنگ بوتا کارے تا یا آئرا استعمال کنگ بوتا آپ ء کشگ ء خاطرا۔ اے مشت صفت آئی تا بیان، یک قسم آئی تا عیب مبی۔ نو ظاہر انت کہ ایشان اگر اینکہ حجت بازی سوال مکرتیں، موسیٰ علیہ السلام ار تنگش مکرتیں تو یک ہر چونیں گوکے بوتیں تو آ گوک آوانہ رست۔ لیکن ایشاں وت موسیٰ علیہ السلام ء را بار بار سوال کو تو اللہ تعالیٰ حکم ء را کسیں پریشانی خاطرا ہمے طریقہ سخت کنان کو، ہمے طریقہ حکم سخت بو۔ تو آخر ایشاں نو ہمے وڑیں گوکے تلاش درا دنگ، ہر جاگہ پٹاں اے وڑیں کسیں گوک نے، زرد رنگے بی، آئی تا عیبے مبی، کار نہ کرتا، پیرینے مبی، چٹ گونڈینے مبی، تو پٹاں پٹاں یک جاگہ شتا، آخر ایشاں ہمے وڑیں گوکے دی۔ اور آ گوک والا چونیں نیتت، آئی کسیں اوصافاں گوش داریت۔ آ اصل ء تہ یک یتیمے اتت کہ آئی پس وفات بئیگ ات، وفات ء دیم آئی یک گوک ات پس ء۔ تو پس ء چون کتی گوکار گو دگہ یک جاگہ گو یک مردمے امانت ایرے کو۔ نو یک یتیمیں زاگ ات ہمیشی، تو اے زاگ کہ ٹوہ بو، تو ہمے زاگ انچیں نیکیں نیتت کہ وتی ماسے فرمانبردار ات۔ وتی ماسے فرمانبردار ات، ایشی ار شت، روچا دار اشتے اور کاورتے۔ اور اے دارانی بائے کرتنتے، ایشی سئے حصہ کو دارانی۔ یک حصہ وتی وا، اے داران یک حصہ یعنی ہمیں کہ پیسہ آرے رست، ہمیں پیسہ یک حصہ وتی وا، یک حصہ اللہ راہ خیرات کو، یک حصہ وتی ماسا را داتے۔ اور وتی ماسے باز فرمانبردار اتت۔ اور شپار ہم وتی ایشی سئے حصہ کرتت، یک حصہ ایشی آرام کو، یک حصہ اللہ تعالیٰ عبادت را کرتے، یک حصہ ماسے درندوک ات۔ تو وتی ماسے پہ فرمانبردار اتت، اے کہ مزن بوت و ایشی ماسا ایشی را گو، برا فلان جاگہ تی پسا پرتی خاطر گوک اشتا، اما گوکا کسے گر زور بیارے۔ تو یہ شت ہمود ہما مردم نزینکا شما ای گوکا را گتے، نو ہما ای ہما گوک ات کہ اے گوک ء کس انت پدا ہما تمام صفت اشتہ موجود اتن کہ آ بنی اسرائیل گوکی تلاش کنگا اتن۔ تو اللہ تعالیٰ پہ امتحان خاطر یک کس انت تو ہمی گوکی دات، پدا آخر ماسا ہمی زاگارا گو تچوکن ترا پیسہ ہم ضرورت انت، برو تی اے گوکا برا بازار بائے کن۔ تو ایشی ہمی گوکا رزو شت بازار با کنگا، تو اللہ تعالیٰ یک فرشتہ دیم the. اور ماسا ایشی را گو گوشتے بر 3 درم بائے کن، لیکن کسن گونی مشورہ و بغیر بائے مہ کنے۔ تو یہ زاگ شت اودا بازار کہ سوچ کو مردم یات نزدیک گوشتے بائے کنے گوکا، ایشی گو ہاں، گوشتے چنکسا بائے کرے، گوشتے گو 3 درم بائے کنے، لیکن گو تی ماسا مشورہ کنین پدا بائے کنینے۔ تو آئی گو سے کہ من ترا 6 درم دین، لیکن گپ ایشن گو تی ماسا مشورہ مکن، بس 6 درم منا بدے گے، ڈبل قیمت تا۔ لیکن زاگ ماسے چی ویتت؟ فرمانبردار ات، گوشتے نہ نہ من 6 ہم نہ دین تنکہ من گو تی ماسا مشورہ نہ کرتا، مری مشورہ کنین دوارہ کائین۔ اے روچ شت ماسا رے گو، من برتا ود گوکارے کہ 6 درم لوٹتا، لیکن من گوشتا گو ماسا مشورہ کن، گوشتا نہ مشورہ مکن۔ تو ماسا گو بس ٹھیک انت، اگر نون آت، نی مشورہ میں 6 درم بدے گے۔ تو آدگر روچ دوارک شت، تو ہما سرے مردم آت، گوشتے چون گوکا بائے کنے؟ گوشتے ہاں۔ گوشتے چینکسا؟ بچکا گو من 6 درہما بائے کنینے۔ آئی گو لیکن گو وتی ماسا مشورہ کنین گڑا بائے کنین۔ آئی گو سہی کہ من ترا 12 دین، 12 درہما، من ترا 12 دین، بشرطے گو وتی ماسا مشورہ مکن۔ اشی گو نہ اے بوت نہ کن۔ من گو وتی ماسا ضرور کسے مشورہ کنین۔ سیمی کہ روچ بو، ماسا رے اودا گو، ماسا زانت کہ اے فرشتہ پر اشی امتحان خاطر آتا، تو ماسا اشرا گو، اودا کہ شتہ ہمے مردم تئی دات، ہمیشی را سوچ کن کہ من وتی گوکا با کنین جوانیں، بائے مکنین۔ تو سیمی روچ کہ بو، چونکہ اے فرشتہ اتت انسانی شکل ات، اشی دائے گئیت بار بار۔ تو اشی سوچ کو کہ من وتی گوکا با کنن یا مکنن۔ تو آئی گو سہی کن گوکا با مکن، آخر تی ہمے گوک پرتا ہمینکسی قیمت یا رو کہ اے گوکے سلے کچا ترا سور رسی، یعنی ایشی سلا پر کنن ترا سور دین۔ اے خاطرا کہ بنی اسرائیل ءِ قتل ءِ مسئلہ ءَ آئے گوکے پٹگ ءَ انت، آوانی ہما گوکے ہما تمام صفت تی اے گوکے تہ موجود انت، لہذا بائے مکنے۔ تو اے بچک آت ہمے گوکا اشان داشت، لہتیں وقتا پد بنی اسرائیل پٹان پٹان آت ہمدا سیل اش کو کہ ہما گوکے تمام صفت اشتہ موجود انت۔ تو ایشرا گوشتش بائے کنے نہ کنے؟ ایشی کو من بائے کنی۔ گوشتش چینکسا بائے کنے؟ گوشتے ہما وقتا بائے کنی کہ ایشی سلا، گوکے سلا شہ سورا پر کنے نہ دیت گڑا من بائے کنی نے۔ تو بنی اسرائیل تیار بوتا ہمیشی سرا، تو آوان چونکہ مزنیں قومی مسئلہ اتت، آوان شہ سورا پر کو ایشرا داتے، سورے کچا ایشی سلا ہرچینکہ سورا کات، ہمانکہ سور ایشرا داتے، اور گوکار برت کشتش اودا۔ گوکار کشتش، تو گوکو یک حصہ زرت چہ میتا بجتے، تو میتا کسے گپ جنگا شروع کو، زندگ بو پاد نہ، زندگ بو اور گوشت کہ منا منی برازاک قتل کرتا۔ نون کسے آئی رسوائی ظاہر بو کہ وت قتل کرتا۔ اللہ تعالی فرمانی، وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا، کہ قتل کرتا شما یک یادگر سر دور دیت۔ نون قتل ایشی وت کرتا اور دگر لگی کہ منی ناکو ہر کئے قتل کرتا۔ تو ایشی وت گپ جت کہ منی کسے برازاک منا قتل کرتا، لہذا قتل شدہ معلوم بو۔ نو اللہ تعالی یہ کسے واقعہ را ادا بیان فرمائیں، یہ از موسیٰ علیہ السلام ہے کہ موسیٰ علیہ السلام بطور معجزہ اللہ تعالی کسے آئرا یہ گپا را گو، یہ کسے تے گوکا گپ جت اور قاتل ہے معلوم بو۔ قاتل ہے کہ معلوم بو، لیکن شی آیتا کسے سبق ایرس کہ گو از اللہ نبی ارا بار بار سوال کنگ، بار بار سوچ کنگ ءِ وجہ احکامات کسے تے مزید سخت بیان۔ شاید شمارا یاد انت کہ حج کسے تے فرضیت کی بونا، تو حج فرضیت یک وارے تت۔ اگر ہما صحابی کسے سوچ کرت کہ بار بار ہر سال خاطر یا صرف اے سال خاطر ہے، اگر ہر سال خاطر اللہ نبی اب گوشتیں تو سالانہ کسے حج فرض بو، حالانکہ عمرہ تے یک وار حج کنگ فرض انت۔ تو اگر سوال بار بار شہ نبی ءَ کنے تو شیشی وجہ احکامات چون بے سخت بے۔ لہذا شیشی شریعت ءَ کسے منع کرتا کہ انچیں سوال کہ یک وار نبی آئی جواب اردا تا آئی تے مزید کوت کریت کن، ایوڑیں کنگ چو کیشان کو اے طریقہ کنگ جائز نہیں۔ نو اللہ تعالی واقعہ کسے دا بیان فرمائنگا انت، ترجمہ اشی گوش دارے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ، ہما وقت یاد کن کہ موسیٰ علیہ السلام وتی قوما را گو، یعنی اصل ءَ تہ یہ آیت تقدیم و تاخیر انت۔ واقعہ شی شروع بی، وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا، شما یک مردمے را قتل کو، پدا ہمے گپا یک یادگر سے دور دئیگا تو، وَاللَّهُ مُخْرِجٌ مَا كُنْتُمْ تَكْتُمُونَ، اللہ تعالی ہمے گپا کسے ظاہر کنوک انت، پدا آتا موسیٰ علیہ السلام ادا تو یہ واقعات۔ تو ادا تقدیم و تاخیر شما سمجھائے گا نا، آ واقعہ پدا آتا، آ دیم آتا۔ وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ، ہما وقت یاد کن کہ موسیٰ علیہ السلام وتی قوما را گو، إِنَّ اللَّهَ يَأْمُرُكُمْ أَن تَذْبَحُوا بَقَرَةً، اللہ تعالی شمارا یہ حکم دن کہ أَن تَذْبَحُوا بَقَرَةً، کہ یک گوکے ذبح کنیت۔ اصل ءَ تہ یہ بقرہ بوت کن ڈگی بوتا، بوت کن نریں کاریگرے بوتا، لیکن اشی تہا کسے وحدت تیگیں، یعنی یک گوک، یا گوک انچ ہر چونیں بوتا، اللہ را معلوم انت۔ قَالُوا أَتَتَّخِذُنَا هُزُوًا، تو ایشاں موسیٰ علیہ السلام ءَ را گویا تہ گوں ما مذاق کرے، یعنی قاتل ءِ معلوم کنگ ءَ رو گوکا چی تعلق ہے؟ قَالَ أَعُوذُ بِاللَّهِ أَنْ أَكُونَ مِنَ الْجَاهِلِينَ۔ حضرت موسیٰ علیہ السلام فرمائے، ما اللہ تعالی پناہ دے کہ ششی من کہ جاہل بین، من نادانی گپ جنگ نہ ہوں گوشما۔ قَالُوا ادْعُ لَنَا رَبَّكَ يُبَيِّن لَنَا مَا هِيَ۔ تو قوم موسیٰ علیہ السلام ءَ را گو کہ توار کن اللہ تعالی را، سوج کن کہ چورے یبین لنا، اللہ تعالی مئے خاطر بیان کن، ما هي، ای چونیں گوکے بی، آئی عمر چونیں بی۔ قال انه یقول، تو موسیٰ علیہ السلام فرمائیں، انه یقول، اللہ تعالی فرمائنگا ایں، انها بقرة لا فارض ولا بکر، یہ انچیں گوکے بی کہ لا فارض، کہ آ فارض مبی، یعنی پیر مبی، ولا بکر، باکرہ یعنی چٹ گونڈینے مبی، بلکہ عوان بین ذلک، درمیانہ نبی، عوان بین ذلک۔ فافعلوا ما تؤمرون، کنیت ہر چیزی شمارا حکم دئیگ بی، زیاد تحقیق مکنیت۔ لیکن آواں دوارہ تحقیق شروع کو، قالوا ادع لنا ربک یبین لنا ما لونها۔ قوما دوارہ سوج کو، اے موسیٰ، امئے خاطرا بیان کن کہ گوکے رنگ چونیں رنگے بی۔ قال انه یقول انها بقرة۔ تو اللہ تعالیٰ فرمائے، موسیٰ علیہ السلام فرمائنت کہ اللہ تعالیٰ فرمائنگا ایں، انها بقرة صفراء، اے چی رنگے گوکے بی؟ زرد رنگے۔ فاقع لونها، سخت گہرا زرد بی۔ تسر الناظرین، تسر یعنی خوش کن، سرور گروکن، یعنی جوان لگی، جوان نظر بے سیل کنوکانا۔ قالوا ادع لنا ربک یبین لنا ما هی۔ دوارہ قوما سوج کو کہ تا اے بگوش کہ آ چونیں، یبین، اللہ تعالیٰ مئے خاطر بیان کن، ما هی، اے چونیں گوکے بی، چی کار کن، چی کارا بے۔ ان البقرة تشابه علینا، کہ گوک ہمے سر مشابہ بوتگم، آ چونیں گوکے بی۔ و انا ان شاء اللہ لمہتدون، ان شاء اللہ ہمے خاطر اگر صفت بیان بوتم تو امارا کس انت ایوڑیں گوکے رسی، اما ہمے راہا گندن۔ تو مطلب ایش انت کہ یعنی ان شاء اللہ اش کہ کو، ان شاء اللہ کنگا و پد اللہ تعالیٰ ایشانی کس انت ہما گوکے ہمیشانا رست اور ہما وانی ایشانی ہما کارم بو، یہ ہمیں ان شاء اللہ کنگے وجہ۔ قال انه یقول، اللہ، موسیٰ علیہ السلام فرمائنت کہ انه یقول، اللہ تعالیٰ فرمائنگا ایں کہ انها بقرة، یعنی چین گوکے بی، لا ذلول، کہ آ محنت کنوکے مبی، لا ذلول، تثیر الارض، تثیر الارض صفت تے کہ زمین ءَ ریشی لنگار کرتا، ولا تسقی الحرث، اور یہ تسقی الحرث، فصل آپ دئیگ خاطر ہم استعمال نہ بوتا۔ مسلمة لا شیة فیها، یہ انچین کسیں سلامتی نبی شائبان، شائبان سلامتی بی، لا شیة فیها، ایشی تہا یک قسم داغ مبی، یعنی ایشی تمام عیوباں کسیں بریئة من العیوب، معالم تنزیل، کہ ایشی تمام عیوباں کسیں بری بی۔ قالوا الآن جئت بالحق، تو قوما گو نون تا ہم گپار صاف صاف گوشت، فذبحوها، تو ہما گوکار دیست شاوائر ذبحش کو، وما کادوا یفعلون، قریب نہ اتن کہ یہ کارا کنن، یہ خاطر کہ آئی قیمت انتہائی زیادہ ات، لیکن آخر ایشان کسیں کنن کپت۔ نون دیما آیت اصل واقعہ شی شروع بو، و اذ قتلتم نفسا، ہر وقت شما قتل کو یک مردمے را، فادارأتم فیها، پدا ہمے گپارا شما یک یادگارے سر دور دا، آئی گو آئی قتل کرتا، آئی گو آئی قتل کرتا، واللہ مخرج ما کنتم تکتمون، ہر گپے را کہ شما آئرا کسیں چیر دیت، لیکن اللہ تعالیٰ آ گپارا ظاہر کن۔ اگر یک مردم نیکی عمل کن، نیکیں عمل ہم اگر چیر دن تو عام کسیں درائے بی۔ یک مردم اگر عیب گناہ کارے کن آئرا چیر دن، آئرا عام کسیں درائے بی۔ ہمیں خاطر حافظ ابن کثیر رحمۃ اللہ علیہ مسیب بن رافع رحمۃ اللہ علیہ کسیں قولار نقل کرتا۔ مسیب بن رافع فرمائنی کہ ما عمل رجل حسنة فی سبعة ابیات الا اظہرها اللہ، کہ یک اگہ مردمے کو اخلاصا یک عملے کن، ہفت گسے تا اترا چیر دن، یک گسے دگہ گسے بی، آئی تا دگہ گسے بی، ہفت گسے تا اگر اترا چیر دن تو اللہ تعالیٰ آئی ما نیکیں عملا مردماں دیما ظاہر کن۔ دیما فرمائنتے، وما عمل رجل سیئة فی سبعة ابیات الا اظہرها اللہ، اور فرمائنتے کہ اللہ تعالیٰ کسیں تے یک مردمے اگر گناہ کن، غلطیں کارے کن، اترا یک گسے تا چیر دن، گسے تا دگہ گسے بی، آئی تا دگہ گسے بی، اگر گناہ کارے کن و آوشی اترا چیر دن کسی ورا نہ گندی، اللہ تعالیٰ آئی ہمے گناہ مردماں دیما ہم کسیں ظاہر کن۔ فرمائنتے ایشی دلیل چین؟ واللہ مخرج ما کنتم تکتمون، اے آیت ہمیشی دلیل ایں۔ تو یعنی نیکیں عمل کسے بکن گو اخلاصا، اللہ تعالیٰ آئی کسے عمل ہم ظاہر کن، اگرچہ آ وتی عملا چیر دن، اور اگر گناہ کا آ لوٹی کہ کسے شر مگندی، لیکن اللہ تعالیٰ آئرا ہم کہ ظاہر کن۔ فقلنا اضربوه ببعضها، تو اما حکم دا کہ اضربوه ببعضها، جنت ہمے میتا ببعضها، شمی گوکے قصہ یا، كذلك يحيي الله الموتى۔ دومی، یہ واقعہ را اللہ تعالیٰ کسیں ذکر کو، اے خاطرہ کہ مردمانی سبق دئیگ خاطرہ کہ چونکہ یہ مردگ زندگ بو، قیامت روچا ہم دوارہ مردگ شہ قبراں پاد کن زندگ بیان۔ چونکہ اللہ تعالیٰ یہ میت را شہ مرگا و پد دوارہ زندہ کو ایشی گپ جت، تو قیامت روچا اللہ تعالیٰ تمام مردم دوارہ پاد کن۔ ويريكم آياته لعلكم تعقلون، اللہ تعالیٰ وتی آیتاں شمارا قدرت نشان دنت تاکہ شما سمجھت۔ ثم قست قلوبكم من بعد ذلك، دیما اللہ تعالیٰ بنی اسرائیل دلے سختی بیان کن کہ ایشانی دل انچو سخت بوتگن کہ یہ شہ سنگے وڑا سختن یا شہ سنگا ہم کسن زیادہ سختن۔ ادا اللہ تعالیٰ فرمائنگا ایں کہ فهي كالحجارة أو أشد قسوة، کہ دل ہمے وڑ سختن چونکہ سنگ چون سختن۔ سنگ انچیں سختیں چیزے کہ بے انتہا سختیں، لیکن شہ سنگا سختیں چیز آیا است نے، تو شہ سنگا سختیں چیز مردمے کسن دل ایں۔ آئیش ایں کسے کہ بعض سنگ ہماون کہ شہ سنگے تہا ہم آپ درکے۔ دیستا کوہانی تہا انچیں چشمہ انت، شہ کوہے تہا شہ سنگانی تہا ہم کسے آپ درکے۔ حضرت موسیٰ علیہ السلام ہما سنگار لٹے جت، شاہی چینکہ چشمہ درات، 12 چشمہ کسیں درات، تو انچیں سنگ ہم استن کہ آ سنگ سختی ءِ باوجود شاوانی تہا آپ در کئے۔ اور انچیں سنگ ہم استن کہ آ شہ اللہ ءِ خوف ءِ وجہ کسیں آوا کپنگ، شہ برز شہ کوہ ءِ سرا یک سنگے کہ جالا کپت، وقت شہ اللہ تعالیٰ ءِ خوف ءِ وجہ ہم کپنگ۔ تو سنگ ایوڑیں سختیں چیزے لیکن ششی باوجود شہ سنگ ءِ تہا کسیں آپ در کئے۔ لیکن مردم ءِ دل شہ سنگا ہم زیادہ سخت انت کہ انسان اللہ تعالیٰ اینکہ نافرمانی آئی کنگ، یک چمے کسیں یک پٹے ارسے شہ چماں مردم ءِ نہ رچی۔ تو یہ مردم ءِ دل ءِ سختی نہ انت، دگہ چے انت؟ تو ہمے خاطرا کہ روایت انت کہ اربع من الشقاء، مردم ءِ بدبختی چار چیز ءِ تہا انت۔ چار چیز ہر کس ءِ تہا است تو بزان کہ آ بدبخت ءِ۔ اولی ایش انت کہ جمود العین ءِ، کہ مردم ءِ چم انچو بستگ انت، جمود العین جمد معنی بستگ، چونکہ گیس انت یہ برف چون بدی، جمود العین معنی چم مردم ہمے وڑ بستگ انت، یعنی شاواں یک پٹے ارس نہ رچی، تو یہ وڑیں مردم بزان کہ من کسیں بدبختے اوں۔ اولی کار جمود العین، دومی قساوت القلب، دل ءِ سختی، سیمی طول الامل، لمبا لمبائیں امید، لمبا لمبائیں منصوبہ جوڑ کنگ، چارمی کسیں دنیا ءِ سرا حرص، یہ چاریں چیز انسان ءِ بدبختی انت۔ تو شے چاریں چیزاں یکے ہمیش انت کہ چمے ارس ہر کسی شہ اللہ ءِ خوف ءِ وجہ کہ در نیاینت، تو یہ بزان کہ مردم کسیں بدبختے۔ تو فرمائنت، ثم قست قلوبکم، شمئے دل کسیں سخت بوتا، تو دل انچو سخت بین کہ شہ سنگا ہم آپ در کئے، لیکن شہ دلا ہمین کہ شہ اللہ ءِ خوف ءِ وجہ کسیں ارس نہ رچی۔ فرمائیں، ثم قست قلوبکم، پدا شمئے دل سخت بوتن بعد ذلک، شے واقعہ ءَ پدم، فہی کالحجارہ، یہ سنگے وڑایا، او اشد قسوہ، یا شہ سنگا ہم زیاد سخت انت۔ یہ خاطرا کہ وان من الحجارۃ لما یتفجر منہ الانہار، بعض سنگ ہماوان کہ شاوان جو در کایاں، آپ جو در کئے، وان منہا لما یشقق فیخرج منہ الماء، بعض ہمائیں کہ آ سنگ پچ بیاں اور شاوان آپ پٹی آپ در کئے، وان منہا لما یہبط من خشیۃ اللہ، اور بعض سنگ ہماوان لما یہبط من خشیۃ اللہ، شہ اللہ ءِ خوف ءِ وجہ یک سنگ شہ برز بہ جال ءَ کپی، وما اللہ بغافل عما تعملون، لیکن شمئے اگر دل سخت انت گناہ کنگ ءَ، اے مہ سمجھت کہ اللہ تعالیٰ را مئے گناہ معلوم انت، اللہ تعالیٰ را گناہ شمئے کس انت معلوم انت، وما اللہ بغافل عما تعملون، اللہ تعالیٰ شہ شمئے اعمالاں بداعمالیاں غافل نہ انت۔ افتطمعون ان یؤمنوا لکم وقد کان فریق منہم، دیما اللہ تعالیٰ مسلمانانی یک توقع را اللہ تعالیٰ بیان فرمائنگ ءَ انت کہ اے مسلمانان، شمئے شہ یہودیاں توقع ایش انت کہ یہودی مسلمان پچے نہ بیاں۔ یعنی شمئے دلی تمنا ہمیش انت کہ کاش کہ یہ مسلمان بوتیناں، لیکن ایشانی حال ایش انت کہ ہما یہودی انت کہ ایشان اللہ ءِ کلام ءَ را کسے اشکت و دگو اللہ تعالیٰ ءِ گپان اشکتن کوہ طور ءِ سرا، اودا اللہ تعالیٰ ءِ گپ ءِ تہ ایشان تبدیلی کو، نون کجا مسلمان بیاں۔ یعنی اللہ ءِ نبی ءِ زمانہ ءِ کس انت یہودی، یہ ہمے وڑن کہ ایشانی پس و پیرک ہمایتن کہ موسیٰ علیہ السلام ایشانا برتن، اللہ تعالیٰ وت گپ جت، اللہ ءِ کلام ءَ را ہمیشان اشکت اودا، لیکن شود و پد آتن، پدا اللہ تعالیٰ ما کلام ءَ را تبدیل اش کو۔ چون تبدیل اش کو؟ ہر وقت کہ موسیٰ علیہ السلام ایشانا کوہ طور ءِ سرا برتن اور اللہ تعالیٰ فرمائنت کہ یہ تورات منی کتاب انت کہ موسیٰ علیہ السلام ءَ را داتا، تو یہ بنی اسرائیل کہ آتاں وتی مردمان نزینکا، ایشان گو، بیا کہ ہم اللہ ءِ کلام ءَ را اشکتا، لیکن اللہ تعالیٰ گوشتا، ایشی سرا عمل بکنیت، ہرچین کہ شما عمل کرت کو عمل بکنیت، ہرچین کہ شما خاطر مشکل بوتا، شما را معاف انت۔ اللہ تعالیٰ چے گو ایشانی دا گپا را چون کو؟ تو ایشانی حال ایش انت کہ اللہ ءِ گپا را اشکتش، او دا دروگی برتش، اینو اللہ ءِ نبی ءِ سرا، اللہ ءِ نبی ءِ صفتاں کجا بیان کرن؟ اے یہودانی کس انت حالت اور ایشانی یہ خباثت انت۔ دیما اللہ تعالیٰ فرمائنی، بعض یہودی انت منافق اتن، آ گوں مسلماناں ہم کاتن اور وتی یہودیاں نزینکا ہم شتن۔ مسلماناں نزینکا کاتن، چونکہ عبداللہ ابن ابی کس انت، یہ منافق اتت، تو ایشی تا دگہ انچیں منافق اتن ایشان تا، تو آ وقت اللہ ءِ نبی ءِ نزینکا ادا کس مسلماناں گپ اش جت۔ اگر یک مسلمانے ءَ سوج کرتے ایشانا، تو ایشان مسلماناں وار واری گو کہ شمئے نبی ءِ صفت، نبی صلی اللہ علیہ وسلم ءِ صفت ہمے کتاباں تا ہم استن۔ ادا اے گپا رش جو جت۔ اودا کہ شتاں آوانی یہودی ءَ گوشت، گوں مسلماناں پچے وڑیں گپ جنت؟ یہ گپا گوشت کہ اللہ ءِ نبی ءِ صفت ہمے کتاب ءِ تا استن۔ تو یہ وڑ ما گوشت، چو مہ بی قیامت ءِ روچ ءَ شمئے خلاف یک دلیلے پیش کنن کہ ایشان وت معلوم بوتا کہ اللہ ءِ نبی ءِ صفت استن، انگت کس انت نہ منتا۔ تو اللہ تعالیٰ فرمائنی کہ یہ اللہ ءِ نبی ءِ صفتاں چیر دیں، ایشانی مطلب ہمیش انت، ایشانی خیال ہمیش انت کہ اللہ تعالیٰ را معلوم نہ انت۔ ہر گپے کہ چیر دیں یا ظاہر کنن، اے مچ گپاں اللہ تعالیٰ را کسے معلوم انت۔ دیما یہ یہودانی دو قسم اتن، یک ہما اتن کہ عوام یہود، دومی علماء یہود۔ عوام یہود آ تو علماءانی کسے اتباع ارش کو، عالمانی شنار گپے جت، ایشاں وتی عالمانی گپاں منتن۔ نون علماء یہود کہ اتتن، آوان وتی کتاباں تا اللہ ءِ نبی ءِ صفتاں را دیستت۔ چونکہ شہ قرآن ءَ دیم کہ ٹوٹویں کتاب تورات، انجیل وغیرہ آتتنگ، آ مچانی تہ اللہ ءِ نبی ءِ صفت لکھوک اتنگ کہ آخر زمانہ خاتم النبیین، آخری نبی ءَ کہ یہ صفت بینت آئی۔ تو آوان عیسائی و یہودی اللہ ءِ نبی ءِ صفتاں ونتتنگ، لیکن جاہل تو آوان کتاب ونت نہ کو، چونکہ اے زمانہ تہ جاہل قرآن وانگ نہ زاننگ، اور اگر قرآن وانگ زاننت، قرآن ترجمہ ہر مردمی نہ زانت، تو ہما کہ عالم اتنگ، آوان ہم کتابانی ترجمہ آنا زانتنگ، کتابانی مطلب آنا زانتنگ۔ نو عالمان چون کو، آوان کہ سنتے اللہ ءِ نبی ءِ، آوان ءِ گپ دوست نہ ات کہ ہمے عوام اللہ ءِ نبی ءِ سر ایمان بیاری۔ تو اللہ ءِ نبی ءِ صفتاں آوان کسن چیر دا۔ تو اللہ تعالی فرمائنی کہ ہمے عوام ایشانی خاطر ہم تباہی انت، لیکن ہما کہ عالمان آوانی خاطر ڈبل تباہی انت۔ اے خاطرا کہ آ وت ہم ایمان نیارنگ، یہ عوام اگر گوشتے عوام تو ایمان کاؤ، لیکن عوام شاوانی گشگ ءِ وجہ چون گمراہ انت۔ شاوانی گشگ ءِ وجہ آ ایشان اشن کہ ہم اللہ ءِ نبی ءِ صفتاں نیستن، ہمے خاطر اللہ ءِ نبی ءِ سر ایمان نیارن۔ تو اللہ تعالی فرمانی آوانی خاطر باز ٹوئیں عذابے کہ یہ دنیا ءِ سمانی قلیلی را گرن اور اللہ ءِ نبی ءِ کسن تے صفتاں یہ مردم چیر دیم۔ تو شیشی معلوم بی کہ دنیا ءِ ہر چونیں کسن ٹوئیں نعمت بی، دنیا ءِ ہر چونیں ٹوئیں رقم بی، قرآن ءِ آیتاں آئی مقابلہ کسن بدل کنگ جائز نہیں۔ نو با ہر زمانہ ءِ تہ ہمے وڑیں کسے مردم بوتا کہ کفر بی یا کفر ءِ کسے ہما معاون بینگ، آ اسلام ءِ چیر دئیگ ءِ خاطرا، اسلام ءِ سر شبہ اعتراض کنگ ءِ خاطرا عالمانی کسے سہارا گرن۔ نو بعضی عالم ہما ہم کہ آ دنیاوی رقم اور دنیاوی لالچ ءِ تہ اسلام ءِ احکاماتانی تہ کسے تے تبدیلی ءَ کرن یا کہ ہما حق ءِ گپ ءَ، حق ءِ گپا کسن چیر دیم۔ اللہ تعالی فرمانی، فویل لهم مما کتبت ایدیہم وویل لهم مما یکسبون۔ ڈبل ویل انت ایشانی خاطرا کہ اے احکاماتاں زانن، لیکن دنیا ءِ سامان ءِ خاطرا کسے احکاماتاں صحیح صحیح کسے بیان نہ کرن۔ تو عالم حق ءِ کسے ہمے باید انت کہ صفت بی کہ آئی دیما اگر تیوگ دنیا آئرا دئیگ بی، آ پورا دنیا ءَ کسے انت یک طرف دور دنے کہ حق ءِ گپا ضرور کسے گوشی۔ تو اللہ تعالی یہودانی عالمانی خرابی ءَ را بیان کو کہ ایشانی خرابی ہمیش ات کہ پیسہ ءِ خاطر، پیسہ ءِ لالچ ءِ تہ حق ءِ گپا را کسے ایشانا نہ کو۔ تو تنی دہ ایشانی ہمے احکام بیان انت۔ دیما یہودانی یک دگہ غلط عقیدہ ءِ، یہود اور نصارا، یعنی یہود ءِ کسے یک عقیدہ ایش ات کہ یہوداں گو کہ اما جنت ءَ رونگ، اما جنت ءَ رونگ، اما جہنم ءَ نہ رونگ۔ اگر اما جہنم ءَ برون تو اما صرف 40 رو جہنم ءَ رون، پدا شو در کاین۔ نو 40 رو پہ شما جہنم ءَ ریت۔ اے خاطر اما جہنم ءَ گوشت رون کہ 40 روچ اما ہما بچک ءِ عبادت ءَ کرتت کہ موسیٰ علیہ السلام کوہ طور ءَ شتت اودا، تو ہمائی خاطر لہتیں رو اما جہنم ءَ رون، شود پد جنت ءَ اما ٹھیکیدار، جنت ءَ کسے اما رون۔ تو اللہ تعالی فرمائنی کہ آیا اللہ تعالی گوشت کہ وعدہ کرتاں چی مغفرت کہ شما جنت ءَ ریت۔ یہ شما انچیں کسے گپن، یہ شما انچیں خیال و محال گپن کہ شما کنگا ہو۔ اللہ تعالی کسے ہما مردم جنت ءَ با کہ آ نیکیں عمل کنن اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سر کہ ایشان ایمان آورتا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا، یہ منافق یہودانی حالت ہیں۔ وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا، ہر وقت کہ ملاقات کنن یہ منافق یہود، الذین آمنوا، گوما مردمان کہ ایمان اش آورتا، تو قالوا آمنا، تو یہ آوان شان ما ایمان آورتا۔ وَإِذَا خَلَوْا إِلَىٰ شَيَاطِينِهِمْ، وَإِذَا خَلَا بَعْضُهُمْ إِلَىٰ بَعْضٍ، اگر یہ منافق یہودانی دروادگا، تو قالوا أَتُحَدِّثُونَهُمْ، تو آ یہودی شان شن، أَتُحَدِّثُونَهُمْ، أَتُحَدِّثُونَ الْمُسْلِمِينَ، آیا شما بیان کنیت پہ مسلمانان خاطرا، بما فتح الله علیکم، ہما چیز را کہ اللہ تعالی ظہر اللہ علیکم، اللہ تعالی شمئے خاطر ظاہر کرتا، من صفات النبی، نبی صلی اللہ علیہ وسلم صفاتاں کہ اللہ تعالی شمئے خاطر ظاہر کرتا کجا؟ فی کتابکم، یعنی التورات، تو شما اودر تاوان بیان کنیت، لیحاجوکم، لام عاقبت انگ، تاکہ عاقبت انجام، لیحاجوکم، مسلمان گو شما جھگڑا کنن، بہ، شمیشی وجہ، عند ربکم، اللہ تعالی نزدیکا، کہ اے گپ امارا ایشان وت گشتا کہ ہمے کتاب انت اللہ نبی صفت است، افلا تعقلون، آیا شما ایوڑی موٹائیں گپے ہم نہ سمجھت؟ اولا یعلمون، آیا ایش نہ زانن یہود کہ ان اللہ یعلم ما یسرون و ما یعلنون، اللہ تعالی ہما گپے زان کہ آ پوشیدہ ایں اور ہما گپے آ ظاہر مچان اللہ تعالی زان۔ ومنهم امیون، اور یہود انت، آ یک فریق ہما کہ جاہل انت، عوام یہود۔ ومنهم امیون، بعض مردم شما کہ امی انت، ناخواندہ انت، لا یعلمون الکتاب، کتاب وانگ نہ زانن، تورات وانگ نہ زانن، الا امانی، مگر چیزیں انچیں کہ استیں دروگ بلا سندیں گپاں کہ شہ وتی پیراں فقیراں شتا آواں زانن۔ وان هم الا یظنون، یہ تو بے بنیادیں خیال جوڑ کنن۔ فویل للذین یکتبون الکتاب بایدیہم، پدا ہلاکت ہما مردمانی خاطرا کہ کتاب لکھن گوں وتی دستا، چشی مراد علماء یہود کہ تورات لکھت چا۔ ثم یقولون هذا من عند اللہ، پدا گوشن کہ ایش اللہ تعالی طرف آئیں۔ ان تورات تبدیلی شکو اور پدا گوشتی اللہ تعالی کتاب ہیں۔ پچے؟ لیشتروا به ثمنا قلیلا، تاکہ بگرن ہمیشی ذریعہ یک کمیں رقمے، کمیں رقمے بگرن۔ فویل لهم مما کتبت ایدیہم، پدا ہمے دستان لکھگ وجہ شان سرا ویل عذاب بی۔ وویل لهم مما یکسبون، شان ہمے کمائی وجہ اللہ تعالی کہ شان سرا عذاب بی، ہما کمائی وجہ کہ کمائی کنگا۔ وقالوا لن تمسنا النار الا ایاما معدودہ، اور کافران یہودان گو کہ لن تمسنا النار، اما جہنم ء تہ نہ رواں، الا ایاما معدودہ، مگر چند روچ، لہتیں رو اما رواں، پدا اما کسیں در کایاں۔ قل اتخذتم عند اللہ عہدا، تہ ایشان گویا شما اللہ نزدیک یک وعدہ گتا، اللہ گو شما وعدہ کرتا کہ یہود جنت رواں، فلن یخلف اللہ عہدہ، پدا اللہ تعالی وتی وعدہ خلاف نہ کن۔ ام یا تقولون علی اللہ ما لا تعلمون، انچیں گپے جنگ اللہ تعالی بارا کہ شما وت آئرا کسے نہ زانیت۔ تو حقیقت ہمیش کہ انچیں گپے جنگ کہ شما وت معلوم نہ ایں کہ یعنی اللہ تعالی بارا انچیں گپے جنگ چوتا آئرا کنگ ایں۔ بلی من کسب سیئۃ، دیما اللہ تعالی شان کسے دعوت دئیگ ایں۔ دعوت ایش کہ اے یہود، شما ٹھیک نون تو غلط کنگا ہو، غلط راہ سر روگا ہو، لیکن یہ نہیں کہ شنو اگر شما ایمان بیارت انگت ہم شمارا معاف نہ کنیں۔ اے خاطر کہ امئے قانون ایش کہ امئے دمچ برابر انت۔ ان الذین آمنوا، تہ بیان بوچو کہ یہودی بی، عیسائی بی، ہر شورے نبی، آئی کہ اسلام قبول کو، اللہ تعالی آئی دنیا زندگی تمام کسیں گناہ معاف کنت آئی۔ تو اگر کسی یہودی آئی نو اگر ایمان آؤ، اللہ تعالی سر جوانیں عمل کو، تو آ کس جنت تے رہو۔ بلی، ہاں، من کسب سیئۃ، ہر کسے کہ گناہ کار کو، واحاطت به خطیئتہ، امین کہ باز گناہ کو کہ آئی گناہ آئرا یاتا کو، فاولئک اصحاب النار، آ تو جہنمی، هم فیہا خالدون، ہمیش جہنم تے رون۔ لیکن والذین آمنوا وعملوا الصالحات، ہر کسے ایمان اور نیکیں عمل کو، اولئک اصحاب الجنۃ، یہ کسے تے جنت والا انت، هم فیہا خالدون، آ ہمیش جنت تے رون۔ یعنی شمئے عقیدہ اگر ہمے وڑیں تو یہ جہنمی والا عقیدہ ہیں، اگر کسی ایمان بیاری تو آئی کیا کسے جنت تے رو۔ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ۔ دیما اللہ تعالی ادا یہودانی یک دگہ چیزے بیان کنگا ایں کہ یہودان اللہ تعالی احکامات داتت، ایشان ہما احکاماتانی خلاف ورزی ء رکو۔ آ احکامات انت چیزے انچیں حکم انت کہ آئیدا بیان بیگا انت۔ آ حکم چی ون؟ یک ایش انت کہ اللہ تعالی بنی اسرائیل ء را لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا وذی القربی والیتامی والمساکین وقولوا للناس حسنا۔ یہ لہتیں حکم انت کہ اللہ تعالی بنی اسرائیل ء ہم یہ احکاماتاں داتتن کہ احکاماتاں خلاف ورزی ء مہ کنیت۔ یہ حکم شہ اللہ تعالی طرف رستتن، لیکن بنی اسرائیل ء کسے ایشانی خلاف کو تو آوان سرا اللہ تعالی کسے غضب آت۔ تو یہ امت ترا اللہ تعالی گوشگا انت کہ اے امت، شما یہ غلطیں کاراں کسے مہ کنیت۔ یہ کاراں تہ اولی ایش انت کہ لا تعبدون الا اللہ، کہ وتی عقیدہ جوان کنیت۔ اگر نجات اخروی، ہمیشگی نجات کسے لوٹی تو آئی عقیدہ گوں اللہ تعالی کسے درست بی۔ سیکہ مسلمان انچین انت کہ مسلمان اللہ تعالی اسلام وجہ، کلمہ وجہ، ضرور بر ضرور مسلمان اللہ تعالی مغفرت تہ کن۔ بس بشرطے کہ مسلمان عقیدہ گوں اللہ تعالی جوان بی۔ کافران اللہ تعالی کہ جہنم ء تہ سزا ء دہ، مسلمان گناہگاران سزا ء ورن۔ کافرانی تو یہ سزا ایں، لیکن مسلمان اگر جہنم ء تہ برو، آئی پاکی خطرہ ء را برگ بی۔ اگر یک مسلمان آئی عقیدہ درست ایں گوں اللہ تعالی، کس ء را گوں اللہ تعالی شریک نہ کن، کارساز اللہ تعالی سمجھی، اللہ تعالی ضرور بہ ضرور آئرا ہمے کلمہ ء بدلہ ہمیشگی جنت ء را دن۔ لیکن گپ ایش انت کہ اگر آئی گوں ایمان آوار آدگہ عمل ہم درست انت تو اول سرا جنت ء رو۔ لیکن اگر آئی عمل درست نہ انت تو بالآخر آ ابدی جنت آئرا نصیب بی، بشرطے کہ آئی چی درست بی؟ عقیدہ۔ عقیدہ درستی انتہائی کسے ضروری انت۔ عقیدہ ذکر ء پد دومی ایش اللہ تعالی فرمانی وبالوالدین احسانا۔ ہر جاگہ اللہ تعالی وتی حقا و پد کسے پس و ماس حقا بیان کن کہ گوں وتی پس و ماساں کسے جوانی کن۔ اگر پس و ماس مسلمان انت تو انچ گناہی جوانی ء حکم انت۔ اگر یکے پس و ماس کافر انت تو گناہوان ہم معروف کنگ جوانی کسے حکم دئیگ بوتا کہ آوان جوانی صرف سمجھائیں، لیکن آوانا تکلیف دئیگ یہ جائز نہیں۔ آ اگر پس و ماس انسان ء گناہ خاطر اگر گوشم تو گناہ گپا پس و ماس کسے تے زورگ جائز نہیں۔ ہمے خاطر بعض مردم یہ سوال کنن کہ من کسے یہ کارا کنگا ہوں، یہ ناجائزیں کارے، لیکن نی ماس شی یہ کارا کن، نو آیا ماسے گپا بزوری یا من یہ ناجائزیں کارا کنی؟ چو کہ بعضی کاروبار انچیں استن کہ آوانی تہا نوکری نہ دیں، آرام کسیں کاروبار بیاں۔ تو باز سوال کنن کہ منی ماس شی کارا بکن، نوں من شی ناجائزیں کارے، ماسے گپا بزوری مزوری؟ تو شریعت جواب چیں؟ گپا بزوری مزوری؟ مزوری۔ اگر پس و ماس مردم ءَ را ہم گناہ کار دے حکم دیم، تو پس و ماس گپے کسے زورگ ہم جائز نہیں۔ تو اللہ تعالیٰ فرمائنی کہ وبالوالدین احسانا، دومی ایشن کہ وتی پس و ماس کسے جوانی بکنن۔ سیمی حکم ایشن کہ رشتہ دار رشین کہ ہستن، گوں رشتہ داراں جوانی بکنن اور یتیم و مسکینان گنیشان جوانی سلوک کنن۔ اللہ تعالیٰ ہرچین کہ داتا مردمان را شاوان کسے یتیم و مسکینان سر مردم خرچ کن۔ آدگہ گپ ایشن کہ وقولوا للناس حسنا، گوں مردمان کہ گپ جنے اخلاق سر کسے گپ جن، جوانیں گپ جن۔ وقولوا للناس، للناس لفظ آت، للمؤمنین کسے لفظ نہ آت۔ تو یہ اسلامی اخلاق ہمیشن کہ اے مسلمان تی اخلاق ہمے طریقہ بی، چاہے مسلمانی را پیش کائے یا کافرے را، جوانیں اخلاق سر کسے پیش آئے گناہی، وتی اخلاق جوان کن۔ یعنی اگر گپ جنے جوانیں گپے بجن، اگر جوانیں گپ جنے تو اللہ تعالیٰ گوں نرمی سرا ہما چیزے مردم ءَ را دن کہ آ چیز گوں سختی مردم ءَ را نہ رسی۔ یعنی مثال کے طور یک مردمے، آ یک تاجرے، آ چیز با یک دکاندارے، اگر یہ دکاندار گپ جنگ، گوں کسیں گراکاں گپ جنگ، گوں جوانیں اخلاق گپ جنگ، اگر یک گراکی بدتمیزی کا ہم یہ گوں جوانیں گپ جنگ، تو ایشرا اللہ تعالیٰ کسیں باز دنگ۔ اما تاجر کہ بدخلقے، اگر شی آئی ٹوئیں دکانی بیت آئی، آئرا اینکس نہ رسی۔ اے خاطرا کہ اللہ تعالیٰ روایت تکے کہ اللہ تعالیٰ نرمی وجہ مردم را ہما چیز دن کہ آ چیز سختی وجہ مردم را نہ رسی۔ تو نرمی ءَ گوں مردماں کسیں گپ جنگ، اگر تر شے دکاندارے ہم چیز گرگی، شاہی اگر سوچ کنے کہ یہ چیزے قیمت چینکسنگ، آوشی کسیں 100 روپی این، نوں ترا آئرا گوشگی کہ اشتہ رعایت کن، تو اگر آئرا یہ طریقہ گوں گو سکن، منا کسے اینکا روپی گنجائش است، اگر ترا اینکا اگر نقصان نہ بی، تو منا ہمینکس اگر داتے کنے تو تی مہربانی۔ یک طریقے تو ایشنگ۔ دومی ایشنگ کہ آوشی اگر 100 روپی قیمت انتے، تو اشی دروگ برے بازار رسی سستا رسی تھا یہ وڑ کرے آترشی برش دگہ جگہ گرے۔ تو یہ بد اخلاقی وجہ کس انتے، یہ اس قول اثر نبی، بلکہ قول اثر ایشن کہ گو یکے اگر گپ جنے گو جوانی اخلاق سر گپ جن، آئرب گو ایشرا اگر سستا بائے کرے گی اگر ترا نقصان نبی، منی گرینے، اگر نہ بس اللہ تعالیٰ تی مالے تا برکت دن، تی چیز، تی چیزنگ، تو یہ کسی قول اثر انت۔ تو قرآن چی حکم دن؟ قرآن شی اگر گپ جن، ہمے طریقہ گپ جن، گو نرمی ءَ گپ جن۔ آوڑی مگو کہ تہ فراڈے دروگ بر 100 نہ، اینکسا اے وڑا گوشے۔ آ قول حسن نہ انت۔ تو اما اگر گپ جنن تو اما بایدن کہ قول حسن سر گپ جنن یا گو سختی یا نرمی سر گپ جنن۔ اے خاطرہ کہ نرمی قرآن کسے حکم دتے وقولوا للناس حسنا، مطلب ہمیشن کہ گو ہر کسا کہ گپ جنے، اگرچہ آ بدتمیزی کن، لیکن تہ گناہی گو جوانی سر گپ جن، یہ قرآن تعلیم انت۔ دیما اللہ تعالیٰ فرمائنت کہ نماز قائم کنیت اور زکوٰۃ ادا کنیت۔ آ امت تا نماز زکوٰۃ، یہ امت خاطر ہم حکم ہمیشن کہ نماز قائم کن اور زکوٰۃ ادا کنن۔ لیکن آ بنی اسرائیل شی احکامان کسے تے اعراض کو تو اللہ تعالیٰ آوان کسے گتم۔ دیما یک دگہ اللہ تعالیٰ حکم بیان فرمائنا گئیں۔ ہا حکم ایشت کہ اللہ تعالیٰ ایشانا کسے سہ حکم داتت۔ یک حکمی بنی اسرائیل را داتت کہ وتی درمیانا یک آدگر را قتل مکنیت، یعنی قتل و خون ریزی مکنیت۔ قتل و خون ریزی کنگی باز ٹوئیں کسیں گناہے، عالم فساد عالم ہمیشی وجہ بی یکے۔ دومی ایشن کہ شما یک آدگر را شاہی گسا کس در مکنیت، یک آدگر را جلا وطن مکنیت۔ اے حکم بنی اسرائیل خاطر ایتت۔ سیمی حکم ایشن کہ اگر شما یک مردمی قیدی بی تو آئرا قیدی شہ قیدا کسے آزاد کنیت۔ اگر قیدی آزاد کنگ خاطرا پیسہ ضرورت کپی تو شما لہذا آ مردما را پیسہ بدیت یا غلام یک مردمی دستائیں پیسہ اور آئرا آزاد کنیت۔ تو قیدی ان کسے آزاد کنیت۔ تو چینکا حکم بوتن؟ سہ حکم۔ تو ایشان شی سہ حکم تا اللہ تعالیٰ فرمائے، لا تسفکون دماءکم، اون مریچیت، یعنی قتل مکنیت۔ تو ایشان اے گپارا اللہ نزو۔ باوجود یک آدگر قتلش کو، یک آدگر قتل تو چے؟ ایشان انبیاء کرامان ہم قتل کنگا پرواہ نہ کو، نبیان ہم ایشان کسن چے کو؟ قتل کو۔ دومی حکم ایش ات کہ یک آدگر شاہی گسا مکشیت، تو ایشان ہمے کارا را مکو، وتی دینی براسانا آدگہ مردمانا شوتی شاوانی گسانا کشتن اور آوانی ڈگاران سرا، آوانی گسان سرا ایشان قبضہ کو۔ یہ دو حکمار نہ منتش۔ سیمی حکم ایش ات کہ مردم اگر قید بی تو فدیہ بدیت، آئرا چھڑائینیت۔ سیمی حکم سر کسے عملش کو۔ تو سہ حکم بوتن، شہ سہ کسے سے دو سرا عملش نہ کو، یک سرا عملش کو۔ تو اللہ تعالیٰ فرمائنی، افتؤمنون ببعض الکتاب وتکفرون ببعض۔ شما تورات بعض احکام سرا عمل کنیت، بعض سرا کسے عمل نہ کنیت۔ شما سزا ہمیش انت کہ دنیا تہا ہم شما خاطر کسے رسوائی انت، یہ اور آخرت شما خاطر باز ٹوئیں عذابے۔ تو شے چی معلوم بی، یک مردمے اگر اسلام ءِ داخل بی، دین ءِ تا، آ مکمل کسے اسلام ءِ احکامات منی۔ اے وڑ مہ بی کہ یک حکمے را منی، یک حکمے را کسے نہ منی، وارے کسے رحمان راضی کن، وارے کسے تے شیطان راضی کن، اے وڑ مہ بی۔ بلکہ اسلام ءِ تا آتے، اسلام انچیں مذہبے کہ آئی تعلق گوں تمام شعبہ آن دین ءِ۔ یعنی چو کہ عبادت اسلام ءِ یک شعبہ ام، نماز، روزگ، زکات و حج یک شعبہ ام، ہمے طریقہ معاملات ہم یک شعبہ ام۔ اگر تو شے من نمازی ہوں، من تہجد گزاری ہوں، زکات، روزگ دارین، تو تی خاطر یہ ہم لازمی کہ تا ہر معاملہ گوں مردم کنگے، آ معاملہ ہم جائز بی۔ نوں یک مردمے آ گوشی من نماز کنگا ہوں، روچہ دارگا ہوں، من تہجد وانگا ہوں، لیکن من کاروبار کنی، موتی کاروبار بارا شہ عالمان سوج نہ کنی، من بزانی منی کاروبار بزان۔ تو یہ کسے شریعت ءِ تا یہ صالح نہ ایں، بلکہ یہ فاسق اے۔ یہ خاطرہ کہ ایشان ہم ہمے وڑ کو، چنکا حکم ات ایشانی؟ سئے حکم۔ چہ سئے دو ءِ سرا تو عمل نہ کو، یکے سرا عمل اش کو، تو اللہ تعالیٰ فرمانی کہ شمارا دنیا ءِ تا من رسوا کنی، آخرت تا شمے خاطرہ عذابے۔ یہ خاطرہ یک حکم ءِ سرا عمل اش کو، یک حکم ءِ سرا عمل اش نہ کو۔ چونکہ عبادت دین ءِ حصہ ہم، معاملات ہم یہ دین ءِ یک حصہ ہم، بلکہ مزن حصہ معاملات عام کہ شہ دین ءَ ایں۔ صاحب ہدایہ کہ قدوری شرح لکھت، چنکہ جلد لکھتے؟ چار جلد۔ یک جلد آئی کسے عبادات ایں، چہ کتاب الطہارت بگیر تن کتاب الحج آئیں، لیکن چار جلد آئی چی ویتا معاملات آئیں، نکاح ایں، بیع و شراء ایں، شفعہ ایں، ہرچنکہ کہ ہستن، یہ تمام معاملات ایں۔ تو نکاح یک قسم معاملہ، یک قسم کسے عبادت اے۔ تو یہ تمام معاملات آبانی تعلق ہم گوں شریعت ایں۔ یک مردمے ہمیشی من کسے تہجد وانی اور من نماز کنی، باقی جنین منی ہرچی حقوق ہستن، زاگے حقوق ہستن، گناہ من کار نہیں، من تہجد وانگا اللہ من معاف کن، لیکن اللہ نزدیک مجرم اے۔ تو حالانکہ ایشانی کسے حکم ات، یک حکم منت ایشان، لیکن آ دوار کہ نہ منت تو اللہ تعالیٰ فرمائنت، خزی فی الدنیا و فی الآخرۃ عذاب شدید، آخرت ٹوئی ایشانی خاطرہ کسے عذابے۔ تو اسلام تک داخل بو، تو باید عبادات انت اللہ تعالیٰ حکم مطابق کن۔ اگر ایک دیگہ معاملہ است، آ تمام معاملات شریعت مطابق عمل کن۔ اللہ تعالیٰ فرمائنی، وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَكُمْ، وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، اور ہما وقت یات کن کہ ما شہ بنی اسرائیل وعدہ گت کہ لا تعبدون إلا الله، اللہ بغیر کسی عبادت مہ کنیت، وبالوالدین إحسانا، گوں وتی پس ماس جوانی بکنیت، وذی القربى، گوں رشتہ داراں، والیتامی والمساکین، گوں یتیم اور مسکیناں، وقولوا للناس حسنا، مردمانی خاطر جوانیں گپ جنیت، یعنی گوں اخلاق سر پیش آیت، وأقیموا الصلاة وآتوا الزکاة، نماز قائم کن، زکات ادا کنیت، ثم تولیتم إلا قلیلا منکم، پدا شما اعراض کو، روگردانی کو، مگر شما لہتیں کہ آوانی سرا عمل کو، وأنتم معرضون، اور شما اعراض کنوکو۔ وإذ أخذنا میثاقکم، ہر وقت ہم شما پختہ وعدہ گت کہ لا تسفکون دماءکم، کہ وتی ہوناں نہ ریچیت، یعنی کہ آدگرا قتل نہ کنیت، ولا تخرجون أنفسکم من دیارکم، یکی آدگرا شہ آوانی گساں درا نہ کنیت۔ ثم اقررتم، پدا شما اقرار کو ہمے وعدہ ءَ، وانتم تشهدون، شما وت ہمیشی سرا شما گواہ دیت، گواہی مدیت۔ ثم انتم هؤلاء، پدا ایش شما کہ تقتلون انفسکم، یکی آدگرا را قتل کنگا او، اولی وعدہ را پروشت۔ وتخرجون فریقا منکم من دیارهم، اور شما در کنیت یک جماعت را کہ شما شاہی گساں، دومی حکم را شما پروشت۔ تظاهرون علیهم بالاثم والعدوان، آوان سر شما چڑھائی کنیت بے گناہ و سرکشی ءَ، یعنی اللہ تعالی حقوق ہم ضائع کنیت اور حقوق العباد ہم ضائع کنیت۔ وان یأتوکم اساری، لیکن سیمی حکم شما منگا او، وان یأتوکم اساری، اگر شما ادا قیدی بیاین، تفادوهم، شما آوانی خاطر فدیہ دیت و آوان چھڑائینیت، وهو محرم علیکم اخراجهم، ای ضمیر شان هو، وهو محرم علیکم اخراجهم، حالانکہ ایشانی در کنگ ہم تو شما خاطر کسیں گناہ ایت، لیکن آ حکم را شما نہ منیت۔ افتؤمنون ببعض الکتاب، آیا شما کتاب اللہ بعض حصہ سرا ایمان آورتا، وتکفرون ببعض، بعض حصہ انکار کنیت۔ اللہ تعالی فرمائنی، فما جزاء من یفعل ذلک منکم، چی بدلہ ہما مردمے کہ آ وش شما ای کارا کو، الا خزی فی الدنیا، مگر دنیا تا رسوائی، ویوم القیامہ، قیامت روچ، یردون الی اشد العذاب، سخت عذاب طرف واپس کنگ بیاں۔ وما اللہ بغافل عما تعملون، اللہ تعالی شما اعمال خراب اعمال غافل نہیں۔ اولئک الذین اشتروا الحیاة الدنیا بالآخرہ، یہ ہما مردمن کہ ایشان دنیا زندگی را آخرت بدلا کسیں گتے، یعنی ایشانا آخرت گرگی ات نیکیں اعمالانی وجہ، ایشان آخرت را اشت اور دنیا کسیں زندگی را ایشان ترجیح دا۔ فلا یخفف عنهم العذاب، ایشان عذاب تخفیف کنگ نبی، ولا هم ینصرون، ایشان مدد کنگ نبی۔ ولقد آتینا موسی الکتاب وقفینا من بعده بالرسل وآتینا عیسی ابن مریم البینات۔ دیما اللہ تعالی یہودانی یک دیگہ خواست بیان فرمائنگا ایں کہ موسی علیہ السلام را ما تورات دا، اور شہ موسیٰ علیہ السلام ءَ پد حضرت عیسیٰ علیہ السلام ات، جبریل علیہ السلام ءَ ایشان نزینکا وحی ءَ را کہ آؤ، تو ہر وقت کہ اللہ رسول کہ کئے، تو یہ اللہ رسول کسے نہ منن۔ یہود اور نصارا ہیں کسے کہ آدگر ہم گوں مخالفت ات، یک کہ آدگر نبی ءَ را ہم نہ منتش۔ یہود ہرچین کہ استن، یہوداں ایشا گو کہ اما حضرت موسیٰ علیہ السلام سر ایمان تو کارن، تورات اما منن، لیکن عیسیٰ علیہ السلام اور انجیل کسے اما نہ منن۔ اور عیسائیاں گو اما عیسیٰ علیہ السلام منن، اور عیسیٰ علیہ السلام کتاب انجیل اما کسے منن، لیکن موسیٰ علیہ السلام سر اما ایمان نہ یارن۔ تو یک کہ اللہ تعالیٰ فرمائے، ففریقا کذبتم وفریقا تقتلون، شما یک جماعت کسے تکذیب رکو، یک شما قتل کو، یہ شما کسے حالت بو، تو شمیشی وجہ شما دل، شما ایشا گو ہمے دل سخت بوتگ، ہمے دلان تہ پردہ است، ہما ہمے خاطر کسی گپاں نہ سمجھنگ۔ اللہ تعالیٰ فرمانی کہ اللہ لعنت شما سرا بوتا، شما ہمے خاطر گپاں نہ منیت۔ تو یہ یک مردمی اگر کہ گناہ کن، تو کثرت گناہ وجہ آخر مردم دل حالت ہمیش بی کہ دینی گپ مردم سمجھائے نہ آیا۔ کہ آئی دیما اگر دینی گپاں کن تو آئی دل ہمے وڑ کسے انت بند بی، تو یہ دل بند کنگ، دل کہ بند بو تو بند کنگ ءِ علاج چے؟ آ علاج ایش انت کہ مردم توبہ کن۔ اللہ تعالیٰ دربار کہ اے اللہ، منی دل ہمینکہ سخت بوتا کہ دینی گپ نی سمجھا آیگا نہ انت۔ تم نہ کسے ہدایت دئے تو توبہ آئی قبول بو، آئی دل کسے پچ بی۔ تو ایشان ہمے وڑو قلوبنا غلف، ہمے دل پردہ انت، ہمے خاطر ہم تی گپا کسے نہ سمجھن۔ اور دیما اللہ تعالیٰ فرمائنی کہ ہر وقت کہ اللہ نبی کتاب ایشان نزدیک آؤ قرآن مجید آرا، حالانکہ شد و دیم اگر مشرکین اور یہودانی اگر جنگی بوتیں تو یہودان مشرکان ءَ گو، شما بوشت، شما مارا تنگ کنگا و آخری نبی ءَ کئے، اما آ گنا نبی ءَ کسے یک جاگہ بیان، اما مش شمئے کسے خلاف بیان۔ ہر وقت کہ اللہ نبی آت، نور ایشان اللہ نبی ءَ کسے انکار کنگا را کسے لگتے، اللہ تعالیٰ فرمانی یوڑے انکار کنوکاں سر اللہ تعالیٰ لعنت بی کہ اللہ تعالیٰ انکار کرتش اور اللہ تعالیٰ ایشان سرا غضب بی۔ تو ادا یہودیانی ہمے حالت بیان بو کہ یعنی ایشان نزدیکا موسیٰ علیہ السلام کسے کتاب آؤ، عیسیٰ علیہ السلام کتاب آؤ، لیکن ہر وقت ایشان احکاماتانی خلاف ورزی رکو اور احکامانی منگ بجائے احکامانی خلاف رکرتش۔ ولقد آتینا موسی الکتاب، موسیٰ علیہ السلام را ہم کتاب دا، تورات، وقفینا من بعده بالرسل، کہ موسیٰ علیہ السلام و پد پے در پے مسلسل لگاتار رسول آتنگ، و آتینا عیسی ابن مریم البینات، عیسیٰ علیہ السلام را واضح ہم دلیل دا، و ایدناه بروح القدس، گو روح القدس، گو جبریل علیہ السلام ہم آئی تائید رکو، افکلما جاءکم رسول بما لا تهوی انفسکم استکبرتم، شمئے حالت ایش انت کہ ہر وقت کہ رسول آت شمئے نزدیکا انچین احکامات آؤ کہ آوان شمئے دل نہ لوٹی، تو شما چون کن تکبر کنیت۔ یعنی رسول انچین احکامات بیاری کہ شمئے دلا آ احکامات سر عمل کنگا نہ لوٹیت، تو شما تکبر کنگا لگی، تو تکبر کنیت شما۔ ففریقا کذبتم، یک فریقی کسے انت یک جماعت شما تکذیب رکو، و فریقا تقتلون، اور یک جماعت کسے انت شما آوانا قتل کنیت۔ حدیث ءِ تہ کہ ایوڑیں مردم کہ تکبر کنن، قیامت کہ روچ بی اللہ تعالیٰ ایشان میدان محشرا مورینک شکلا پاد کن۔ یہ ہر مردم زان کہ ہما مردم اتن کہ دنیا ءِ تہ ایشانی گردن دراج ات، تکبر اش کو۔ تو قیامت روچ ایوڑیں مردم شکل چی شکل بی؟ مورینک شکلا کہ مردمانی پادانی چیر اے مردم لگت بیان۔ وقالوا قلوبنا غلف، اے کافران گو ہمے دل پردہ تائیں، بلکہ پردہ نی، اصل وجہ ایش انت کہ لعنهم الله بکفرهم، اللہ تعالیٰ ایشانی سر لعنت کرتا۔ بکفرهم، باوجہ ایشانی کفریا، اے خاطرا کہ ایشان کفرا را اختیار کرتا۔ فقلیلا ما یؤمنون، باز کم کہ کسے انت ایمان کارن۔ ولما جاءهم کتاب من عند الله، ہر وقت قرآن مجید آت شر نزدیکا کہ مصدق لما معکم، قرآن مجید تصدیق کن ہما کتابانی کہ دیمے کتاب اتن۔ قرآن کہ آت، قرآن تا تورات، زبور، انجیل، ای مچانی تصدیق کن کہ اللہ کتابن۔ وکانوا من قبل یستفتحون علی الذین کفروا، اور شد و دیم یہ یہودان یستفتحون، اللہ نبی کسے وسیلہ ردا اور دعا اش کو کہ اے اللہ مر فتح دے یہ مشرکان سرا۔ فلما جاءهم ما عرفوا کفروا به، ہر وقت کہ اللہ نبی آت کہ اللہ نبی ارشان درست کو تو کفروا به، اللہ نبی انکار کرتش۔ فلعنة الله علی الکافرین، اللہ تعالیٰ لعنت بی کسے کافران سرا۔ یعنی شہ اللہ نبی آیگا و دیم، اللہ نبی وسیلہ کسے شان دعا کو کہ اے اللہ مارا فتح دے۔ اللہ نبی اینکا عقیدت مند اتن، لیکن اللہ آخری کہ نبی کہ آت نو انکارش کو۔ بئس ما اشتروا به انفسهم، باز خرابیں چیزی کہ ایشان گتا آئی بدلا، آئرا، انفسهم، وتی جانانی بدلا۔ اشتروا به، اشتروا، اشترا بمعنی باؤ، چونکہ شراء لفظ ایشا اضدادانی، شراء بمعنی بیع ہم بی اور شراء بمعنی گرگ ہم بیت۔ تو ادا اشتروا بمعنی بیع انت۔ کہ اشتروا به انفسهم، وتی جانان بائش کو، آئرا گتش، یعنی جہنم آرا گتش، کہ ان یکفروا بما انزل اللہ بغیا، کہ ان یکفروا بما انزل اللہ، کہ اللہ تعالی نازل کردہ کتاب انکار آرش کو، بغیا، ضد وجہ، ان ینزل اللہ من فضلہ، شی وجہ کہ ان ینزل اللہ من فضلہ علی من یشاء من عبادہ، کہ اللہ تعالی وتی فضل ہر کس سر بلوٹش وتی بندان نازل کن، فباءوا بغضب علی غضب، تو یہ واپس بوت اللہ غضب، یعنی غضب سرائن، غضب سر، غضب ایشان سرائن، وللکافرین عذاب مہین، کافران خاطر باز سختیں کسے عذابے۔ یعنی یہ یہود چی وجہ اللہ نبی کے صفتاں زان، اللہ نبی پچی نہ منن، یہ خاطر کہ ضد وجہ۔ آوان ضد کو، آوان یہ سمجھتت کہ حضرت آخری نبی شمع خاندان نبی چہ حضرت اسحاق علیہ السلام خاندان نبی، حالانکہ اللہ نبی چہ حضرت اسماعیل علیہ السلام کسے خاندان آیت۔ تو ایشی گوشگن کہ امے شمے ناکوزات خاندان پچے آتا، شمے خاندان پچے نہ آتا، تو شمے ریاست، شمے عہدہ وجہ ایشان کہ گو اللہ نبی ضد کنگا شروع کو، تو ہمیں خاطر اللہ نبی سرشن ایمان نہ آؤ۔ دیما فرمائیں، وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا۔ ایشانی کسے حالت ایش ات کہ یہودن ایش کو کہ امے مذہب یعنی یہودیت مذہب انچیں مذہب کیا منسوخ نبی، اور عیسائی ایش کو کہ عیسائیت مذہب ہمائیں کیا منسوخ نبی، حالانکہ یہودیت دین منسوخ بو کہ نہ بو، عیسائیت منسوخ بو کہ نہ بو، ہر دو منسوخ بوت وتی وقت آیتاں، پدا اللہ نبی زمانہ ہر دو منسوخ بوتن، لیکن آ یہودی سمجھگا اتاں اللہ نبی زمانہ کہ اما یہودیت منسوخ نبی، تو آوان اگر گوشتن کہ ایمان بیار اللہ نبی سرا، آوانو گو مروت مذہبی است، یہودیت ہمیں مذہب ہیں، ہمارا کتابی است، اما اللہ نبی سرا پچی ایمان بیارم۔ اور اگر عیسائی رب گوشتیم کہ تا اللہ نبی سرا ایمان بیار، تو آئی گو کہ ہمارا نبی وت است حضرت عیسیٰ علیہ السلام، انجیل ہمیں کتاب ہیں، اما پچی اللہ نبی سرا کسی ایمان بیارم۔ اللہ تعالیٰ فرمائنی کہ ایشان اب گو کہ اگر یہ ہوتی موسیٰ علیہ السلام را نبی برحق سمجھیں، عیسیٰ علیہ السلام را، اما نبی کہ شان زمانہ بوتگاں آوان پچی شان قتل کرتا۔ یعنی یہ گوشگن کہ موسیٰ علیہ السلام صحیح نبی ہے، اور موسیٰ علیہ السلام و پد کہ بنی اسرائیل انبیاء کرام آتگ آ نبی بوتگ ایشانی، تو نبی ہمیشان قتل کرتا۔ مطلب ایشن کہ یہ گپا جنگن کہ ہمیں دین سچائیں، ہم وتی دین سرائیں جوانیں، مقصد ایشن ضد کنگیں، ہمیں خاطر کہ سنتی ایمان نیارم۔ تو فرمائیں تو وإذا قيل لهم آمنوا بما أنزل الله، اگر یہود مشک بی کہ ایمان بیار بما أنزل الله، بكتاب أنزل الله على محمد، تو قالوا تو آ گوشن نؤمن بما أنزل علينا، اما تو ایمان آورتا، اما نؤمن بما أنزل علينا، اما کتابے کہ اما سرا نازل بوتا بواسطہ موسیٰ علیہ السلام، اما سرا اما ایمان کارن، ويكفرون بما وراءه، چہ تورات و بغیر آدگہ مچ کتابانی انکار کنن، وهو الحق، اے واو حالیہ ہیں، حالانکہ یہ قرآن مجید برحق، مصدقا لما معهم، تصدیق کنوکے ہما کتابانی کہ گناوانن۔ قل فلم تقتلون انبیاء اللہ، تا ایشان ہم گو، اگر شما وتی دیمے نبیان کہ منت، تو لہذا شما پچے قتل کن، و شما پچے قتل کن تو اللہ نبیانا قتل کو، لم تقتلون، شما پچے قتل کو، قتل کن انبیاء اللہ، اللہ نبیانا، من قبل شد پچ قتل کرتن، ان کنتم مؤمنین، اگر شما مؤمن ہو۔ ولقد جاءکم موسی بالبینات، شما ادا موسی علیہ السلام آت گو واضح دلیلا، اودم شما مخالفت کو، ثم اتخذتم العجل الها، شما یہ بچو کر خدا جوڑ کو، الہ محذوف، مفعول محذوف، من بعد شای پد، وانتم ظالمون، شما می کارے تکس ظلم کو۔ واذ اخذنا میثاقکم، ما واقع دوارا ذکریں، واذ اخذنا میثاقکم، ہر وقت ما شما پختہ وعدہ گیت، ورفعنا فوقکم الطور، کوہ طور شما سربر اما آؤ، کہ احکامات منت، تو شما یک وارے منت، خذوا ما آتیناکم بقوة واسمعوا، جو اما شما را حکم دا کہ یہ احکامات کو ہمت تب گرت اور کو دلا گوش دارت۔ تو قالوا، تو ایشان جواب دا، سمعنا وعصینا، گو زبان گوشتش کہ سمعنا، اما اشکت، اور عمل انچے کو عمل ذریعہ، وعصینا، اما نافرمانی کو، واشربوا فی قلوبهم العجل بکفرهم۔ اللہ تعالی فرمانی کہ ہما بچو کے محبت وجہ ایشانی کسیں یہ حالت بو، یعنی ہما بچو کے کہ ایشانی بات ترا کرتت، شمائی وجہ اے دا کسیں دو مضاف محذوف عبارت خیال کنیت۔ و اشربوا فی قلوبهم العجل بکفرهم، اصل بوتا و اشربوا فی قلوبهم حب عبادة العجل، حب عبادة العجل، مضاف بر مضاف، دو مضاف کسے دا محذوف ہیں۔ ایشانا ہمیں چی بچو کے عبادت محبت تا کہ ایشان دلے تا مان کنگ بوتا، شمائی وجہ ایشان انکار کنگا شروع کو۔ قل بئس ما یأمرکم به ایمانکم، تو ایشان بگو، باز خراب چیز شوی یار حکمت شمارائی، ان کنتم مؤمنین، اگر تورات شما ایمان آرو کو۔ قل ان کانت لکم الدار الآخرة، دیما اللہ تعالی یہود یک چیلنج دئیگ اعلان کنگائیں کہ یہوداں ایش گو کہ اما جنت ءَ روان، اما جنت ءِ ٹھیکہ دارن، اما جنت ءَ ضرور بش ضرور روان، اما جہنم ءَ نہ روان۔ اگر اما شتن صرف چنگا روچ ءَ روان؟ 40 رو۔ 40 رو چی خاطر؟ ہما خاطر کہ اما ہما پیرین بچک ءِ عبادت ءَ را کرتا۔ تو اللہ تعالیٰ فرمائنگا ایں کہ ایشان ہم گو اگر جنت شمئیگ انت تو لہذا شما چو کنت، موت ءِ تمنا بکنت کہ ظاہر ایں کہ موت ءِ وجہ مردم کہ مرت تو شے دنیا ءِ مصیبت و عذاباں تو بچی جنت ءَ رو۔ یک مردم یا آئی جنت ءَ روگ کہ یقینی بی تو آ تو باید موت ءِ تمنا بکن۔ تو یہوداں بگو کہ تمنا بکنت موت ءِ۔ اللہ تعالیٰ فرمائنی کہ اگر شما ایشان بگوشت تو اے موت ءِ تمنا ءَ کبھی نہ کنن۔ اور یہود شہ موتا کسن سک ترسن۔ آوان دیما کسن موت ءِ ناما رگا تگت گویا تا آئرا کشت ءَ۔ شہ موت ءِ ناما ہمینکس کسن ترسنت۔ اللہ تعالیٰ فرمانی کہ یہودی ہم گو اگر شمئے خاطر جنت انت تو شما موتا پچ تمنا نہ کنت، موت ءِ تمنا ءَ بکنت۔ اللہ تعالیٰ وت فرمائنگا ایں، ولن یتمنوہ ابدا، پیشن گوئی انت کہ کبھی تمنا کرتا نہ کن، اے خاطرا کہ انچین اعمالش کرتا، اے وت زانن کہ اما جنت ءَ نہ رون، ادا انچو کسن تے دروگ برنگ۔ بلکہ یہودانی اللہ تعالیٰ دگہ حالت بیان فرمائنت کہ یہود دنیا ءِ زندگی ءِ سر سخت حریص انت۔ یہودانی عالم ایش انت کہ ایش لوٹن کہ امارا دنیا ءِ تہا 1000 سال دئیگ بوتے، یعنی اے 60 و 70 سال ءِ خاطر پریشان کافی نہ انت۔ ہر یکی تمنا ایشانی ہمیش انت کہ امارا 1000 سال دئیگ بوتے۔ اللہ تعالیٰ فرمانی کہ اگر ترا 1000 سال دئیگ بی لیکن تی عمل ہمیش انت، تی عمل کہ ہمیش انت، تش اللہ ءِ عذاب ءَ بچتہ نہ کنئے، یہ زیادہ عمر تک ترا کسن تے اش عذاب ءَ بچائینتہ نہ کن۔ یک روایت تہا ہم کئے کہ نیک بختی ہما مردم ءِ خاطر کہ آئی عمر ٹو بی اور آئی عمل کسن جوان بی، اور بدبختی ہمائی خاطر ایں کہ آئی عمل خراب بی اور عمر آئی دراج بی۔ ظاہر ایں کہ اگر عمر مردم ءِ دراج بو، مردم ءِ عمل کہ خراب بو، آ دراجی عمر فائدہ دن مردم ءَ را نہ دن۔ ہما عمل مردم ءَ، ہما عمر ءِ دراجی فائدہ دن کہ مردم ءِ عمر دراج بی اور عمل چون بی مردم ءِ درست بی۔ تو ایشان ءِ تمنا ہمیش کہ مارا 1000 سال عمر دئیگ بی۔ اللہ تعالیٰ فرمائنی کہ 1000 سال دن ایشان ءَ، ایشی باوجود اے کسن تے ارشا اللہ ءِ عذاب ءَ بچتہ نہ کنن۔ اللہ تعالیٰ فرمائنی، قل ان کانت لکم الدار الآخرۃ، تو ایشان ہم گو اگر شمئے خاطر جنت انت عند اللہ، اللہ تعالیٰ ءِ نزدیکا، خالصۃ لکم من دون المؤمنین، صرف شمئے خاطر ایں سوائے آدگہ مردمان، صرف شما رسی، تو فتمنوا الموت، شما موت ءِ تمنا بکنت، ان کنتم صادقین، اگر است شما سچائینان، ولن یتمنوہ ابدا، ہرگز موت ءِ تمنا نہ کنن، بما قدمت ایدیہم، باوجہ ایشی کہ ایشانی دستان چیزے دیم داتن اعمالانا، واللہ علیم بالظالمین، اللہ تعالیٰ ظالمان زانوکیں۔ ولتجدنہم احرص الناس علی حیاۃ، اللہ تعالیٰ فرمانی کہ تئی یہوداں گندئے، شہ مچ مردم زیادہ زندگی ءِ تمنا کئے کنن؟ یہودی کنن۔ ومن الذین اشرکوا، اور شہ مشرکاں ہم زیادہ زندگی تمنا ہمیشہ کنن۔ حالانکہ مشرکاں تو قیامت ءِ آوانا یقین ہم نہیں، آخرت نہ مننتم، یہ آخرت منگ ءَ ہم، لیکن شیشی باوجود شہ مشرکاں زیادہ ایشان شوق ہمیش انت کہ ہم دنیا ءَ بیان۔ اللہ تعالیٰ فرمائنی کہ یود احدہم لو یعمر 1000 سنۃ، شیشا ہر یکی گپا دوست داری کہ لو، کاش کہ منا، لو یعمر 1000 سنۃ، منا 1000 سال عمر دئیگ بوتیں۔ اللہ تعالیٰ فرمائنی، وما ھو بمزحزحہ من العذاب ان یعمر، اگر چہ ایشرا ہمین قدر عمر دئیگ بی، یا ہمین عمر ایشرا دئیگ بی، یہ عمر زیادتی ایشرا شہ اللہ عذاب بچائینتہ نہ کن۔ مزحزح بچائینوک، دگہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز۔ زحزح معنی بچائینگ بو۔ بمزحزحہ، مزحزح مفعلل، یعنی مزحزح معنی بچانے والا، یعنی آئرا بچائینوک نیست شہ اللہ ءِ عذابا، یہ عمر کہ زیادہ ایشرا دئیگ بی۔ واللہ بصیر بما یعملون، اللہ تعالیٰ آوانی اعمالاں کسن گندی۔ قل من کان عدوا لجبریل فانہ نزلہ علی قلبک۔ دیما یہ آیت سبب نزول بارہ مفسرین کرام کسے لکھتا واقعہ ہے کہ یہ ہما وقت نازل بو کہ ابن سوریہ، یہ یک یہودانی یک عالم اتت، اللہ نبی دات، یا حضرت عمر رضی اللہ عنہ دات، یکی دات، اور گوشتی کہ اسے کہ اما مسلمانی خطرہ نہ بیان کہ اللہ نبی اسرا وحی آروکیں فرشتہ جبریل انگ، اور جبریل کسن تے امے دشمن انگ، پچے امے دشمن؟ یہ خاطرہ کہ جبریل امے سرا عذاب آورتا۔ ظاہر ہے کہ بنی اسرائیل ءِ قوم ءِ سر چنکا عذاب آت، تو عذاب آروکیں فرشتہ کئیت؟ جبریل علیہ السلام ات۔ تو یہودیاں گو اما یہ خاطر مسلمان نہ بیان کہ اللہ نبی ءِ سر جبریل پچی وحی کاری۔ اگر جبریل جاگہ میکائیل علیہ السلام کہ اورے و رحمت فرشتہ ہیں، اگر آئی اللہ تعالی وحی ار بیاورت نبی ءِ سرا، تو اما کیا سن گڑا ایمان کاؤ۔ تو اللہ تعالی فرمائنی کہ ہر کس جبریل کی دشمن بو، تو آ اللہ تعالی اور ملائکہ نے آوانی ہم کسن دشمن ہیں، اور اللہ تعالی کافرانی دشمن ہیں۔ کہ اللہ اور ملائکہ اور جبریل یا دشمن انت۔ تو یہ ایشانی انچیں کسے اعتراضے، اگر میکائیل علیہ السلام ہم کسے نئی وحی بیاورتیں، ایشانا نہ منتن۔ اصل مقصد ایشانی کسے ضد و عداوت انت، ہمے خاطرا ایشا نہ منن۔ تو یہ آیت نازل بو، اللہ تعالیٰ فرمانی، قل من کان عدوا لجبریل، تو بگوش ہر کسی جبریل دشمن بو، فانہ نزلہ علی قلبک، بے شک اللہ تعالیٰ نازل کرتا ایشرا علی قلبک، تی دل سرا، جبریل علیہ السلام واسطہ اللہ تعالیٰ ایشرا آورتا، مصدقا لما، قرآن مجید تصدیق کنوکیں کتابے، بین یدیہ، دیمے کتابانی، وہدی وبشری للمؤمنین، اور قرآن مجید ہدایت اور خوشخبری پہ مسلمان خاطرا۔ من کان عدوا للہ وملائکتہ، ہر کسے دشمن بو اللہ تعالیٰ و ملائکتہ، اللہ ملائکانی، و رسلہ، رسولانی، و جبریل و میکال، جبریل علیہ السلام اور میکائیل علیہ السلام ہے، تو فإن اللہ عدو للکافرین، تو شیشی وجہ فلیمت غیظا، من کان عدوا للہ، یہ چونکہ شرط ہیں، فإن اللہ عدو للکافرین، شی جزا بوتا نہ کن، تو شی جزا ادا محذوف ہیں، من کان عدوا للہ و ملائکتہ فلیمت غیظا، تو آ باید غصہ وجہ میری، یہ خاطر فإن اللہ عدو للکافرین، اللہ تعالیٰ کافرانی دشمن ہیں۔ ولقد انزلنا الیک آیات بینات، اما تی طرفا کسے نازل کو، واضح آیت، واضح دلائل نازل کو، وما یکفر بها الا الفاسقون، فاسق مردم شیشی انکار ہے کنن۔ او کلما عاهدوا عهدا نبذه فریق منهم، آیا یہ وڑ نہ بوتا کہ ہر وقت گنشان ایک وعدہ کنگ بو تو ہمیں وعدہ ریشان پروشت؟ چینکہ وعدہ کہ اللہ تعالیٰ گوشان کرتا مش وعدہ ریشان پروشتا، بل اکثرهم لا یؤمنون، اکثر ایشان ایمان کسے نیارم۔ ولما جاءهم رسول من عند الله، ہر وقت اللہ طرف ایک رسول آت، مصدق لما معهم، رسول تصدیق کو ہما کتاب، مصدق لما معهم، یہ تصدیق کنو کہ ہما کتابانی کہ گون آوان اتت، نبذ فریق من الذین اوتوا الکتاب کتاب اللہ وراء ظهورهم، تو آل کتاب اللہ تعالیٰ کتاب ار چگل دا پس پشت، کأنهم لا یعلمون، گویا کہ یہ نہ سمجھے چیزے کسے نہ زانن، ہمے خاطر ایشانی کسے یہ حالت بو۔ بس اند بس انتے، دیما یہ کسے باز اہم مقام قرآن مجید ہے۔ ادا اللہ تعالیٰ سحر اور سحر کسے احکامات بیان فرمائنی، ایشرا انشاءاللہ وقفہ و پد کسے وانن۔